يونعانا ويهويتا فخر واج قدامو اندرا عزر تيت مالتما سكرو سكرا حليلهم يقولوا ادفقوا إريترا أبي أبي الله وحجزي أبي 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 الله وحجزي أبي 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 لبركوينو حسابهم أبي الساعات معلقات ستمنو قلايو بزعبت وحوي نليلهم قريو كاب زخر رحيقهم قوقيرهم بلايو فتوتهم أبقيتنا نديو حيدتهم كنتارو بيرهم غنعاسو حيدهم كيبهم حج عليهم نسفرسو أبقيتنا يوزلو إلا ويتواصو أبقيتنا يوزلو سرايو تفوزو الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو أبقيتنا يوزلو ودي يتصورك بريوز السعر كواج واج هوي هويتا يبلالو جبنا يبلالو مري سكتر عقلي قريب يغوكوه أبينا يوزلو إلا وتبصم أبينا يوزلو سرايو نفوس الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو أبينا يوزلو وسنو معتلو درت حيرك تزبلو لم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتاي صقر مالو نصنع حسبية عقلي تعمقيتنا حدا أطلال كرعاتنا أبيك يوزلو أبيكم بصلاة أبيك يفوت صحيكم أبيك يوزلو أبيكم بصلاة أبيك يفوت صحيكم سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي وترو تمنيتنا بحقنانيو لومو ونكم وترو العلا قداس نزلوهم تحستوتات هزنا لكم قريبنا لنا كساب موداتا نايز بروجرام سانا كتصنعوا لايك مقبار شير مقبار كومنت مصحف كمون أبالات نايز channel بمخان بقولوا كتحجزوا أتوم قالة تحجزونا زلهم دما كاب لبي نامس جنة نتتقبروا زلهم كتقزلون نمحزن هلو مارسي سفح رقيق أقداسي نعاقي كلّاي زتكم تحسته كل ويو بزح بوليتيكاوي قطباوي مقصاصات كنركن فتنينا تسمونا غيركم تسميكم دما برقص مهاري أقداسي تحسته يكون مجمريا جن بزيا نقولنا كتكم تخل كجمر لسكو. Artificial intelligence is coming for your job. AI is going to replace you. In just a few years, we'll all be out of work. Are you tired of hearing this? Well, join the club. AI is the buzzword of the decade, but it's also being pegged as the killer of all jobs. Well, here's another such warning, and this time it's from someone who is building an AI future. Anthropic CEO Dario Amodei. In a recent interview, he did not sugarcoat it. He said up to half of all entry-level white-collar jobs could disappear. AI could wipe out 50% of these jobs. Okay, زازر بازيا كاب أب مجمريا أمتي أيها زلهو نزا فيديو ترزل لها بزي قد سابير لها نعاقان تديس ألوي رقص أنيا ندقخا كتقول له مخانو ندقخي كتقول له مخانو مجن زابي يدلي برقص حج نزا فيديو سميكم حدا عبنا قر قبركم لك ما يكلني يقن إذا حساب زي أسيلكا محسابا مستنتانا يدلي انتهى تبل زلا بحصر زبالة artificial intelligence سبز فطر بالحي كونستليش intelligence بجرمن كمنا بالكاز خيزل AI دبما بحثير كار زي AI زبهازل is such a powerful tool أزي حياليو اتزبل حسب زبهالا بعالمنا وين انتخونه مس AI كودا دراي كلني مغنياتو بالحنا يزو كلها بإنترنت زل حبريتا أكيبو كم حدا سب كوينو أكتر قبر زغل سوبر هيومن يبلو كاب سب زحيل عينات intelligence وكاب بالحزن لو اتقدم سب انتهي بالنيرس ذكرون دحرقينكم انت ديتا ماهيركا اذا كلها تمرت زي بالله اذا كلها قرايت تسرح زلا كاربينتر تسرح زلا زي سب زي دحرق جد دحرق زي بروبوت كتكاي نابل كاسب مفرح نيرو I'm really sorry سيكون لو مزي تكامني مسيلكم 50% of entry level white collar jobs سلاتكم white collar زبالو قلت عين سرح له بعلم blue collar in white collar blue white collar زبالنا يوفي سرح مالتي ناي يوفي سرح blue collar زبال دما ناي مويا سرح مالتي ناي مويا
electrician كون غل technician كون غل mechanic كون غل whatever ناي مويا سرح 50% نايزوم كاب يونيفرسيتي تمرقوم ناب اوفيسات سرح زخدو artificial intelligence كوز ديت سرح خلا زراربا ودخا والكان يونيفرسيتي تسدد زلخا ምናልባት እዚ ነገር እዚ ብፍላይ ድማ ድምለኩም ዘሎ ኣሜሪካን ኣብ ገለን ኣሽሓት ዶላራት ኢንቨስት ገብርሎም ዘለዎም ደና ገነ ጌት ጆብ ስራሕ ክረኽቡ ይኮኑን እዚ ምግናን ኣይኮነን ኣነ ነዚ artificial intelligence ኣብ ስራሕ ይጥቀመሉ ኣለኹ ማንም ሰራሕተኛ ኣሲስታንት ከምኡ ክሕግዘና ይክእልኒ ተደውም ኣለኹ ኣነ ከማ ንእሽተይ ክፋል ናብቲ ዝጥቀም ዘለኹ ኢማጂን ፉል ስኬል ነዚ ዝጥቀሙ ዘለዉ ማንም ሰብ ካብ ዩኒቨርሲቲ መፅኡ ነዚ ጉዳይ እዚ ክሰርሖ ይክእልኒ ካብኡ ንላዕሊ artificial intelligence መሊሱ ኻና ማዕበለይ ዝኸይድ ዘሎ እንታይ ማለት እዩ እዚ ዩኒቨርሲቲ ኸይዱ 3 ዓመት 4 ዓመት ዝኾነ ዲግሪ ዝወስድ ዘሎ ወድኻ ወይ ጓልካ watch out ተጠንቀቕ በልዎ እንተኺልኩም ድማ እዚኣ ናይ ሞዳታ ለበዋናተ AI ነዚ AI ዝበሃል ክፈልጦ ክኽእል ኣለዎ ዩኒቨርሲቲ ምህርዎን እዮም ኣይበፅሕዎን ኣለዎ ገና ሓድሽ ቴክኖሎጂ ስለ ዝኾነ ዩኒቨርሲቲ maybe ድሕሪ 3 ዓመት ትምህርቲ ናቱ ክጅምር ወይ ገለ AI ዲግሪ ገለገለ ክብሉ እዮም ልክዕ ከምዚ ሕጂ ሶሻል ሚድያ ዲግሪታት ዝበሃል ዘሎ ድሕሪ ክንደይ ማለት እዩ ከምኡ እዩ ደንጉይድ መፅቲ ዩኒቨርሲታት ዝበሃል ባዕሉ ምስ ግዜ ዝኸይድ ኣይኮነን ብሓፈሻ ግን እዚ ነገራት እዚ ኣብ ኢንተርነት ብዝበለፀ መንገዲ ተሰሪሑ ኣሎ ሰብ ባዕሉ ክመሃሮ ይኽእል እዩ ባዕልካ እናፈተንካ ካብ ሓደ ፕሮፌሰር ንባዕሉ ምስ ዓለምና ዘይከይድ ዘሎ ኣብ ዩኒቨርሲቲ ኮፍ ኢሉ ወርሓዊ ደሞዝ እናተቐበለ ከሎ ናይ ቅድሚ 10 ዓመት ዝነበረ ዓለም ዝምህረካ ዘሎ ፅቡቅ እዩ ተምሃር ኣብኡ ፀገም የብለይን ኣነ ወላ እውን እቲ መፅሓፍቲ ተንብቦ ዘለካ ምስ ቴክኖሎጂ ዝኸይድ ኣይኮነን ኣነ ዩኒቨርሲቲ ስለ ተምሃርኩ ዝነግረኩም ዘለኹ ኣይኮነን ሎሚ ቅድሚ 10 ዓመት ኣብ ዩኒቨርሲቲ ዳርጋ ካብ ሎሚ ቅድሚ 10 ዓመት ያነ ዩኒቨርሲቲ ወዲየ 2016 ማስተርስ ዲግሪ ናተይ ወዲየ ማለት እዩ ኣብኡ እውን ተምሃርናዮ ሌቴስቲ ነበረን ንማለቱ ሲ ንስራሕ ዘዳልወካ ኣይኮነ ነይሩ ኣነ ኣብ ኤውሮጳ እየ ተማሂረ ቀዳማይ ዲግሪን ካልኣይ ዲግሪን ኣብ ኤውሮጳ እየ ገይረ ኣብ ኤውሮጳ ማለት ካብ ስዊስ ናይ ስዊስ ቤት ትምህርቲ ድማ ንምግናን ዘይኮነ ናብ ስራሕ ዝቐረበ እዩ ዝበሃል ናብ ስራሕ ዝቐረበ ምክንያቱ ናትና ፕሮፌሰራት ኣካዳሚ ደይኮኑ ካብ ካምፓኒታት ዝመፁ እዮም ነይሮም ስለዚ እንተወሓደስ ናብ ሪል ወርልድ ዝቐረበ እዩ ዝበሃል ግን ኣይቀረበንካ ነይሩ እሱ ኢማጂን ሓደ ኣብ ጣልያን ዩኒቨርሲቲ ኢሉ ን50 ዓመት ዩኒቨርሲቲ ዝነበረ ናይ ኣካዳሚክ ዩኒቨርሲቲ ኣብኡ ዝመሃር ዘሎ ስራሕ ክረክብ ኣይክእልን እዩ that's why ኣብ ጣልያን ግራጁዌትስ ካብ ዩኒቨርሲቲ ዝወዱ 40% ስራሕ የብሎም ስፔን ከምኡ ፍራንስ ከምኡ ኩሉ እዚ ናይ ኤውሮጳ ሃገራት ኣሜሪካ ኮሃብናዊ ሓብሽ ግን እሱይቲ እዚ artificial intelligence ኣብ ልዕሊ እንድሕር ወሲኽካዮ ናይ ስራሕ ዕድላት ከቢድ ይኸውን እዛ ዘረባ እዚኣ ድማ ፅባሕ ንጎም ምስ ወረደ ዋይ ካብ ዝመፅእ ካብ ሕጂ ንደቅና ከባቢና ብፍላይ ነቶም ንእሽተይ እዛ ዘረባ እዚኣ ኣይሰምዖን እዮም ኣይብለኩም እየ ግን ንእሽተይ መንእሰይ ከማ ሰሚዐ የተግብር ትሕቶ ውሕዳት ይተግብሮ እዮም ዝበዝሕ ግን ኣብ ህውተታ እዮም ዝነብሩ ስለዚ እዚ ኣስተውዒልና ንክንነግሮም ኢለ ካብቲ ዜና ውፃእ ኣቢለ ከም ሪኮመንዴሽን ኣብ ቅድሚት ኣምፅየ ዘለኹ If that happens, unemployment could shoot up to 20%, which is a level not seen since the Great Depression. It's a chilling prediction. And Amodei knows it. But he says it's time for governments and AI companies to stop pretending otherwise. Now you might wonder, what is the point? What's the point of studying for years, then climbing the corporate ladder, only to be replaced by a bot? I get it, it sounds bleak. It feels like the future is closing in before we've even found our footing. But here's the real question. How much of this is actually happening? AI was supposed to take all our jobs. How many has it taken until now? Tonight we have some numbers. Globally, 14% workers have been affected by AI. They were either displaced or they changed their careers because of AI. Now, ስለዚ ሕጂ ኣብዚ ሕጂ ኮይኖም ዝርእይዎ ዘለዉ እዚ ዘይተርፍ ነገር እዩ ቲዮሪ ጥራይ ኣይኮነን ከምዚ ናይ በዓል ሃይፐርበሊ ወይ ከዓ ዝተጋነነ ንመፃኢ ዝዛረብ ዘረባ ኣይኮነን ድሮ 14% ናይ ስራሕ ብፍላይ ኣብዚ ናይ ዩኒቨርሲቲ ተማሂርካ ትሰርሑ ናይ ኦፊስ ስራሕ ዝሰርሕ ዝነበረ ስርሑ ወይ ተመንጢሉ ኣሎ ወይ እውን ስርሑ ተተንኪፉ ኣሎ ማለት እዩ ስለዚ እተን ኮርፖሬሽንስ ነቲ AI ዝበለፀ ስራሕ ብዝሓሰረ ዋጋ ስለ ዝኾነ ወይ እውን ብዘይ ዋጋ ምጥርሑ ክኸውን ስለ ዝኽእል ኩሉ እዚ ብፍላይ ኣብ ሪሰርች ዝነበረ ሪሰርች ክንደይ ሰብ ይሰርሕ ነይሩ ሪሰርች ዝበሃል ካብ AI ንላዕሊ ክሰርሖ ዝኽእል የለን እቲ ዝበልሐ ሰብ እውን ክንደይ AI ክኸውን ኣይክእልን እቲ ዝበልሐ ሎሚ ንAI ክዝውር ዝኽእል እዩ ነቲ artificial intelligence ክዝውር ትኽእል እንድሕር ኮንካ ክትጥቀመሉ ትኽእል ኮንካ ስለዚ እዚ ነገራት እዚ ነቶም ዝለዓለ ደረጃ ትምህርቲ ዝነበሮም ንፍዓት እዮም ኣብ ዩኒቨርሲቲ ዝኣትው ንብል ነርና ንንፍዓት ይከሃስ እዚ ንንፍዓት እዩ ክሃስ ስለዚ ንፍዑ እየ እንተበልካ ካባኻ 100 ግዜ 1000 ግዜ ንፍዑ artificial intelligence ኣሎ ስለዚ ተጠንቂቕካ ስምዒት ሕካየስካ ከምዚ ኢጎ ኣንነት ኣነ እኮ ዩኒቨርሲቲ ተምሃርኩ እየ ምባል ገዲፍካ ታሕቲ ውርድ ኢልካ ሃምብል ኮንካ ከም ብሓድሽ መንገዲ ክትምሃር ክትክእል ኣለካ ምእንታን ኣብ ዓለም ዝሓየሉ ይኮኑን ዝነብሩ እዚኣ ምናልባት ብጌጋ ከይትሰምዕዋ ኣብ ዓለም ዝሓየሉ ይኮኑን ዝነብሩ ቀልጢፎም ኣዳፕት ዝገብሩ ቀልጢፎም ምስ ኩነታት ዝቀያየሩ እዮም ዝነብሩ ዳይኖሶር ዝበሃል እንስሳ ዝሓየለ እዩ ነይሩ ምስቲ ብቅያር ናይ ኩነታት ክቀያየር ስለዘይካለ ጠፊዩ ስለዚ
survival of the fittest adapt تقبر تخيل كاتراي نبر بر حياه لزخون كاتراي تنبر نيخا ازي ادما كم لبوا غيره كسغاغره سمعكم نابز ملكتهم وسدوا اجي نابتي ፖለቲካ ናይ ዞባና መጽና let's go የሚገርመው ግን በራሱ አገር ነው ብለህ ራሱ ለመጥራት የሚያስቸግር የራሱ አገር ህዝብ በፍርሃት ተሸብቦ የሚኖርበት በተቻለ አጋጣሚ አገር ለቆ የሚወጣባቸው አገራት ግን በዚህ ልክ ስለ ኢትዮጵያ ለመናገር እንትን ማረጋቸው ያው የተለመደ የነሱ ባህሪ እንደሆነ እናቃለንና እኔ እንትን እየተደረገ ያለው ነገር በአሁን ሰዓት እየተገነባ ያለው ሰራዊት እነሱ እንደሚያስቡት እዚህ ሰፈር ላይ እነሱ የሰጡን የቤት ስራ የሚመስሉ የነሱን ምክር እየሰሙ ብድግ ለሚሉ ትናንሽ ኃይሎች የተደራጀ ሰራዊት አይደለም የሰራዊት ይሄ ሰራዊት በተሳሳተ ስሌትም ቢሆን እዚያ ሚኒስትር ምክልኻል አሜሪካ ናይ ኢትዮጵያ ዘላያ አሻ ሰማዋንያ ትባል አሻ ገለገለያ ትባል አሽማቶም ንዑም ክንሽብድት ግዜ ብልና ይቅረታ ኣብ ካልእ ከይትኩም ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ብሓፈሻ ተወላዲት ዓፋር ኮይና ንኣጀንዳ ናይ ኣቢ ተዳልያ ዘላያ ንትግራይ ከጥፍእ ከሎ ሚኒስትር ምክልኻል መን ነይሩ እዚ ዶክተር ኣብርሃም በላይ ዝበሃል ነይሩ ንኦሮሞ ከጥፍእ ከሎ ናይ ኦሮሞይ ነይሩ ንዓፋር ንኩናት ክጥቀም ስለ ዝኾነ ሕጂ ድማ ነዚያ ገይርዋ ኣሎ I don't know to Ethiopia አይርዶም ንክብል አይክልኒ ግን well እንታይ መኽትብል ኢኻ ብዛዕባ ኣቢ መዓት ጉድ ይዘለኒ እዚያ ሕጂ ኣብዚ ዋን እዚ ትዝለዓለ ስፖትላይት ተዋሂብዋ ዘሎ ሰብ እያ እቲ ኣጀንዳ ድማ ፕሬዚደንት ኢሳያስ ብዛዕባ ኢትዮጵያ ዝተዛረቦ ኩነታት ንኢትዮጵያ ድማ ናብ ውሽጣዊ ኩነታታ ንምእታው ወይ እውን ፖለቲካ ናታ ንምትንታን ዘይኮነ ኢትዮጵያ ብታሪክ ናይ ኤርትራ ኣብ ዝሓለፈ 80 ዓመት ብውሕዱ ዓብ ፅልዋ ዝገበረት ሃገር እያ እዚ ቲንክስ ኣብ ኢትዮጵያ ዘለውን ዓና ዝያዳ ዘገድሰና እትዘገርም እየ ዝብላነ ፕሬዚደንት ኢሳያስ ንጥፋት ናይ ኢትዮጵያ ዝሰርሕ ኢሎም ክዛረቡ ከሎ ኣብ ኤርትራ ምንታይ ብዙሕ ግዜ ንፕሬዚደንት ኢሳያስ ምንታይ ዝንቀፍ ዝበዝሐ ግዜ ነዛ ኢትዮጵያ ንኸይትፈርስ ከላኸለላ ዘሎ ብምባል እዩ ዝንቀፍ ኣትሊስት ኣብቲ ዞባታት እትሲ ሃገራት ነቲ ዞባ ንኽረጊ ኢሉ ብዙሕ ንኤርትራ ዋጋ ዘኽፍላ ዘሎ ዝብል ነቐፌታ ካብ ኤርትራውያን ብብዝሒ ዝስማዕ ዳውዳሲቲ ግን ጣሉ ኢትዮጵያ ንዓና ንምጥፋእ ዝሰርሕ ዘሎ መራሒ ናይ ኤርትራ ኣብ ሃገሩ ድማ ዝኾነ ይኹን ናይ ሃገራውነት ወይ ናይ ሃገር ህንፀት ናይ ሃገር ዝኾነ ይኹን መሰረት ዘይፈጠረ ንዓና ብዛዕባ ሃገራውነት ክምህረና ይክልኒ ዝብል ነዊሕ ዘረባ እያ ተዛሪባ ዘላ ከምኡ ድማ መዓት ክስታት ባይ ዘ ወይ እቲ ዘረባ ናታውን ንፕሬዚደንት ኢሳያስ ንምንቃፍ ግን ኣይኮን መፍርራሕ ናይ ኩናት እዩ እንታይ ትብል ዘላ ሰራዊት ንሃንፆ ዘለና ነቲ ንሱ ዕዮ ገዛ ሂብና ዘሎ ንፕሬዚደንት ኢሳያስ ማለት ዕዮ ገዛ ሂብና ዘሎ ናይ ፋኖ ናይ ሸነ ናይ ካልእ ዓድ ጉጅለ ንዖም ንምጥፋእ ኣይኮናን ዕዮ ገዛ ሂብና ዘሎ ትብለ ዘላ ነቶም ፋኖ ዶ ነቶም ገለ ዶ ኤርትራ እያ መልሚላ ኣዋቕሚጣቶም ዘላ እያ ትብል ዘላ ፈርጆም ኣለኹም ባዕሎም ብዕንደራ ናቶም ንፋኖ ፋኖሲ ጅግና ናይ ሃገር ኢሉ ዝምጉሶ ዝነበረ ባዕሉ ጠሊምዎ ንፕሪቶርያ ከይዱ ክፍርም ከሎ ንዓታቶም ከይሓተተን ኣብ ግምት ከየትወን ብረትኩም ኣውርዱ እንተደየለ ክጥሕነኩም ኣብ ክልተ ሰሙን ንሳ ሓንቲ ካብቶም ዝፈከረት እያ ነይራ ፈኪራ ኣብ ክልተ ሰሙን ንፋኖ ከተጥፊ ኢላ ከይዳ ፋኖ ይጠፈ ወላ ገለ ይጠፈ ስለዚ ሕጂ ዝዛረብዎ ዘለው ውፅኢት ናይቲ ፍሹል ፖለቲካ ናይ ኣብይ ኣሕመድ ዝተኸተሎ ዝፈጠራ ኢትዮጵያ እዩ ፕሬዚደንት ኢሳያስ ቅድሚ እዚ ሕጂ ዝተዛረበሉ እውን ኣብ ኢትዮጵያ ዝተኸተልዎ እዚ ናይ ኤትኒክ ፌደራሊዝም ትዛዓበየ ፀገም እዩ ነይሩ ኣነ ካብ ብውጋኑ ንኢትዮጵያ ናብ ሓደ ሓደገኛ ማዕዝን ክወስዳ ኢለ ምስ መለስ ተዘራሪበ ነይረ ኢሉ ኢትዮጵያ ስለምንታይ ከምዚ ተኣቱላ እዚ ክዕረ ዘለዎ እዩ ኢሉ ፊድባክ ይቦም ነይሩ ኮንስትራክቲቭ ፊድባክ እዩ ሓደ ካብቲ ፀገም እቲ ፀገም ሱ ምዃኖም ርግፀኛ ሚት ካብ ሚት ይፈልጡ እዮም ፀገም ናቶም እቲ ናይ ኤትኒክ ፌደራሊዝም ነቲ ንሳቶም ፈጢሮሞ ዘለው ፀገም ግን ነቲ ፀገም ኦኬ ሕጂ ከም ሓንቲ ኣብኣ ምስኦም ዝረዳዳእነ ብጉዳይና ካልኣይ ይዛረበና ክብሉ ከለዉ ይርዳእኒ ኣብ ጉዳይናትና ካልኣይ ይዛረበና በቲ ኢትዮጵያ ንዓና ንዓኻትኩም ኤርትራ ዋላ ሓንቲ ይኮነትን ኢትዮጵያ ንዓና ግን ኣብ ታሪክና እዚያ ሰብ እዚያ ትዛረብ ዘላ ከስማዓኩም እየ እንታይ ኢላ ነይራ ስለዚ እንታይ ማለት እዩ እዚኦም ሰባት እዚኣቶም ምዚኣቶም ከመይ ጌርካ ተረዳዲእካ ክትነብር ትኽእል ዓብ ብድሆ ኤርትራ ዝፅበያ ዘሎ ንሓን ስማዕ ያስከ እቲ ፈኸራ ናታኻ ክንሰምዓ ካብ ኣብ ናብዚያ ይወርድ ዘሎ እቲ ፈኸራ ማንኛውም የተሳሳተ ስሌት ኢትዮጵያን ለመድፈር ብሔራዊ ጥቅሟን ለመንካት ለሚፈልጉ ኃይሎች በአስተማማኝ ሁኔታ እየተገነባ ያለ ሰራዊት እንጂ ቤታችን ውስጥ ላሉት እዛም እዚህ ለሚታዩ ትንንሽ ነገሮች የሰፈር ሚሊሻ በቂ እያሰለጠነው ነው እያዘጋጀነው ነው ራሱን በራሱ መከላከል የሚችል ህዝብም አለ እዚ ሰራዊት እቲ ካርታ ገይሮሞ ዘለው ትሪእዎ ኣለኹም ካድሬታት ናይ ኣቢ ነዚኣ ብዝተኻለኩም መጠን ሸር ግበርዋ ተባሂሎም ዝተነገሩ እዮም ምክንያቱ ብግልፂ ኩላታ ካርታ ገይሮማ ዘሎ ፕሮቮኬሽን እዩ
ኣብቲ ቪድዮ ናይቲ ሃገር ኣይነበረትን ግን እቶም ካድረታት ናቱ ብምልኦም ከማ ገይሮም እዮም ኢትዮማ ኦኬ እዚ ፈቐራ ናታይ ብኤርትራ መራሒ ኤርትራ ብዛዕባ ኢትዮጵያ ስለተዛረበ ኢለያ ሪአክት ትገብር ዘላ ስምዑ ዋሳንታይ ትብል ነይራ ቅድሚ ዝተወሰነ ግዜ ሀገራችን ክፍል ስቲል ወደዚህ ምክንያቱም ለባህር በር ቅርብ መሆኑ ለቀይ ባህር ቅርብ መሆኑ እንግዲህ 1300 ኪሎ ሜትር የቀይ ባህርን ኮስት በተን ብለው ቢሆን አፋሮች ይኖሩበታል በኤርትራ ያለውንም በጅቡቲ ያለውንም እስከ ፖርት ሱዳንም ይኖራሉ አፋሮች እንደዛ ተበትነው ግን የኢትዮጵያ ኬዝን ኢትዮጵያዊ ነኝ ካልክ በቂ ነው ከፖርት ሱዳን እስከ ድራስ ዱሜራ እዚያ ታሰብትሪ ዋለኹም ናይ ዓፋር አጀንዳ ንቅድሚት ንምምፃእ ኣምፂኦማ ዘለው እዮም ኣባ ቀደም ናይ ደርግ ዲና ሃይለ ስላሴ ሰራሕተኛ ኮይኑ ወይ ከዳዕ ኮይኑ ኣብ ኤርትራ ብዙሕ ሽግር ዝፈጥር ዝነበረ ናጽነት ምስ መፀ ድማ ሃዲሙ ዝኸደ እዩ ስለዚ መብዛሕትኦም እቲ ኣብ ኤሊት ናይ ኢትዮጵያ ኮይኖም ኣንጻር ኤርትራ ትርር ዝበለ ስምዒት ዘለዎም ናይ ወለዶም ስምዒት ዘለዎም እዮም ወለዶም ኣብ ኤርትራ ፅቡቕ ኦፍኮርስ ግፍዕኛታት ስለ ዝነበሩ ዝግብኦም ዝረኸቡ እዮም እጂ እዚኣ ድማ ትብሎ ዘላ ካብ ኤርትራ ጀሚርካ ካብ ጅቡቲ ጀሚርካ ክሳብ ፖርት ሱዳን ዘሎ ኣብቲ ገማግም ባሕርሲ ናይ ዓፋር ጥራይ እዩ ዓፋር ሕልፍ ናበሊኩም መቶም ኩሎም እዚኦም ዓፋር ድማ ኢትዮጵያውያን ኢና እዮም ዝብሉ ትብል ኣላ ኢትዮጵያዊ ክብል ዝደሊ ኣብ ኢትዮጵያውን የለን ግደፍ ኣብ ኤርትራ ኢትዮጵያዊ ክኸውን ዝደሊ ኣብ ኢትዮጵያውን የለን መብዛሕትኡ ኣብ ኢትዮጵያ ዘሎ ናቱ ሃገር ከቆም ይዝደሊ ዓፋር ናቱ ሃገር ክህልዎ ይዝደሊ ወይታ ዓፋር ዝበሃል ናቱ ሃገር ይዝደሊ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ክነብር ኣይደሊን ተደርቢ ተዘኪሩ ዘይፍለጥ ኣብ ፖለቲካ ኢና ኣጀንዳ ኢሎም እዮም ዘኪሮሞ ዘለዉ ነዚያ ድማ ናብቲ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ዝመላልስዋ ዘለዉ ንኸም ዕላማ ኢሎም እዮም there's no purpose እዚ ህዝቢ እዚ ዘኪሮሞ ይፈልጡን እዮም ነይሮም እዚ ኩናት ናይ ሰሜን ስለ ዝመፀ ዝተዘከሩ እዮም ስለዚ ብዛዕባ ልኡላውነት ናይ ሃገራት ጥሒሳ ህዝቢ ኣብ ካልእ ሃገር ዘሎ ብዛዕባ ግበታ ናይ ኢትዮጵያ ትዛረብ ዝነበረት ኤርትራ ብኢትዮጵያ እዚ ኩሉ ዕንደራ ንክልተ ዓመት ዝኣክል ዝዛረቦ ዝነበሩ ፕሬዚደንት ኢሳያስ ናይ ኦሮሞማ ኣካይዳ ንህዝቢ ኦሮሞ ንምስ ህዝቢ ኦሮሞ ዘይከይድ ፖለቲካ አይዲዮሎጂ ነዚ ከባቢና ይርብሸሎ ኣብ ድማ ናይ ዝተቆፀሩ ቁፅሪ ስለ ዝበሎ ሕጂ በቃ ማስክስ ኦፍ ኩሉ ኣውፅኦም ከምኡ የለን ፈኸራን ዳንኬራን ዓብይ ወታደራዊ ዋላ ካልእ ዕግርግር እዩ ዘሎ ዕግርግር ኣቦ እውን ለንቀነ ምናልባት ናይ ግዜ ሕቶ ዳ እምበር መፅዩ ኣምባጋሮ ክገብር ምዃኑ መገንዛብ ከድለየና እዩ ናው መጀመርያ few things ነዚ ነገር እዚ ከይራና ከለና ሓደ ነገር ከርየኩም እየ ኣብይ ኣሕመድ ዘጋጥሞ ዘሎ እዚ ነቲ ዘሎ ኩነታት ዳይቨርሽን እቲ ዘሎ ፀገም ንምእላይ ዝጥቀመሉ ዘሎ እዩ ለንቀነ ግን ክልተ ሓበሬታታት ወፅአን ኣለዋ ሓንቲ ካባተን እዚያ ከስማዓኩም እየ ምናልባት እዚያ ኣብ ካልእ ኣይረኣናያን ኣብ ዝሓለፈ ኣብይ ኣሕመድ ዓብይ ዲፕሎማስያዊ ምንቅስቃስ ገይሩ ከም ዝነበረን ንሱ ንኤውሮፓ ሚኒስትር ምክልኻላት ናቱ ድማ ንራሻ ካልኦት ምክትሉን ናይ ሽመልስ ኣብዲሳ ናይ ኦሮሚያን ድማ ንብራዚል ሰዲድዎም ነይሩ ዓብይ ዲፕሎማስያዊ ማኒቨር ዝገብር ዘሎ ኮይኑ እዩ ኣክተ ዝገብር ነይሩ ብውሽጢ ምስ ረኣኻየ እቲ ኩነታት ግን ረኣዩ እዚ ሰብ እዚ ኣብ ሽግር ወዲቑ ከም ዘሎ በዚኻ ትፈልጥ እንታይ ኢሎም ኣውፅኦም ኣለዉ ኣብይ ኣሕመድ ዲፕሎማሲ ክገብር ኣይኮነን ከይድ ነይሩ በቃ ናይ ዓቕሊ ፅበት እዩ ብዘይ ቆፀራይ ንኤውሮፓ ከይዱ ኢሎም ቆፀራ ከይሓዘ ትኽኢሉ ንኤውሮፓ ከይዱ እንታይ እዩ ኣነ ኣብ ኣፍሪቃ ተደላይ መራሒ ስለ ዝኾንኩ ቆፀራ የድልየንን እዩ ማንም ሃገር ስኬጁል ናቱ ካንስል ገይሩ ክቕበለኒ ዝኽእል መራሒ እየ ዝብል እምነት ስለ ዝነበረ ኣብ ርእሱ ናቲ ናይ ማክሮን ዲኻል ኣብ ኣዲስ ኣበባ ምስ መፀ ኣብቲ ናቱ መጋበያ መሳቕልን ገለን ገይሩ ስለተቐበሎም ከምኡ ገይሮም ብዘይ ስኬጁል ዝቕበልዎ ይመሲልዎ ነይሩ ኢማኑኤል ማክሮን ናይ ፈረንሳ ግን መገሻ ንቪየትናም ነይርዎ ስለዚ ንኣብይ ኣሕመድ ዝኸውን ቦታ ይነበሮን ከየሕፍሮ ኢሉ ንእሽተይ ግዜ ቀርቂሩ ክረኽቦ ከም ዝተገደደ እዩ ዝንገር ዘሎ ኣብ ኤርፖርት ክኣቱ ከሎ ማንም ሰብ ይተቐቢልዎ ዝቕበሎ ሰብ ኣይነበረን ምክንያቱ ፕላን ስለዘይነበረ እንድሕሪ ኤውሮፓ ትከታተልዎ ኣለኹም ብሰንኪ እዚ ናይ ዩክሬን ራሽያን ድማ ከምኡ ድማ ናይ ኣሜሪካ ኣብ ኢንተንሲቭ ዝኾነ ሲቹዌሽን እዩ ዘሎ ኤውሮፓ ብጣዕሚ ቅልጡፍ ዝኾነ ብዙሕ ኣኼባታት ብዙሕ ነገራት ኣብ ልዕሊኡ ድማ ምስ ናይ ታሪፍ ምስ ኣሜሪካ ዘሎ ኣብ ልዕሊኡ ድማ ሃገራት ኤውሮፓ ምስቲ ዝተፈላለየ ጂኦፖለቲካዊ ምንቅስቃሳት ናቶም ረብሓ ንምቅልጣፍ ዓብ ዲፕሎማስያዊ ምንቅስቃሳት እዩ ዝካየድ ዘሎ ብደረጃ ሃገራት ስለዚ ኣብይ ኣሕመድ ብዘይ ፕላን ይኸይዱ ማክሮን ምስቲ ዘለዎም ገለመለ ከየሕፍሮ ናብ ሃገሩ ካ ስለ ዝመፅእ ቀርቂሩ ግዜ ረኺቡሉ ኢሎም ኣብኡ ኮይኑ ናበይ ክኸይድ ደልዩ ነይሩ ናብ ዩኬ ክኸይድ ደልዩ ነይሩ ናብ ጀርመን ክኸይድ ደልዩ ነይሩ እንታይ ኢሎሞ ኩሎም ቦታ የብልናን ኢሎሞ ጀርመን ኣም ፉል ቦክድ ሶሪ ንዓኻ ዝኸውን የብለይን ኢልዎ ዩኬ ፉል ቦክድ ግዜ የብልናን ኢሎሞ ቱርኪ ግዜ የብልናን ኢሎሞ ኣብ ክንደይ ቦታታት ግዜ የብልና ምስ በለ ኣብ ፈረንሳ
3 معلتي دي 3 معلتي اب هوتيلات انيني نابله غزيو كم زحلفه دحريو طليان دما تصاقي مخرخ بالكا خلي لا طمتيو نورمال سب تقبيلو اب فاتيكان غزي ترف سلا زنبر ابو خيدو موارد زخونه دبلوماسيا منقسقاس غيرو ولا حنت خي غبره ستراي غنا يكون نزي نفسو زخاله وردتي نيري لما سو بزي فورمال انفيتيشن بزي زخونه يكون بلان بزي زخونه يكون غبابيو اتي زغرم زلو كالي يبلو ولو اتي زغرم مالتيو ازي نفسو زخاله زغرم اند مخانه نيرو انتاي كغبريم تو منستر مكلخال ناتون راشيا انغليم دمان برازيل سديدوم نيرو نزبل بحال دما الوا منغس خي غبرو فريو انتاي غير نيرو نطوم ناي مكلخال زبلوم to avoid coming back to the headline before departing for Europe, Abiy feared a military coup might occur in his absence. To avoid this, he ordered that key officials also leave the country at the same time, based on his fearing that people like Burhan Jula, Yilma Mergesa, and 6 other high-ranking generals might lead a coup. Russia the Sododo diplomacy وتهدرهم كجبروا لدليل كونن الواقع جبروا دهريلو كلهم تم جنرالات كاب تهجر كم زوج غيرهم بخال من قد ما እቶም ፖለቲከኛታት ትሕቲ ደሎ ተመስገን ጥሩነ ከምኡ ድማ ሽመልስ አብዲስ አሳቶሙን ካል ዓይነት ዕልዋኸ ይገብሩሉ ኢሉ ድማ ንዖም ናብ ብራዚል ገፁ ሰዲድዎም ከምኡ ድማ ንርድዋን ሑሴንን ወላ እቲ መን ኢኻ ትብሎ ረዳው ነይሩ መስለኒ ንዓታቶም ከዓ ንጁባ ሰዲድዎም ስለዚ ኣብቲ ሃገር ኣገዳሲ ፖለቲካዊ ሓይሊ ወይ እውን ድሕሪኡ ዕልዋ ክገብረሉ ኢሉ ዝሰግእ ሰብ ከም ዘይብሉ ፈሊጡ ንሱ ናቡ ንኩላ ፋሕፋሕ ኣቢልዋ ቀኒ ማለት እዩ ዘገርም እዩ The officials temporarily left to guard the gates of the prime minister. No. Meanwhile, the only trusted officials temporarily left to guard the gates of the prime minister's office were police commissioners. بلش بلا بلا قالنا بلا. ስለዚህ أبي أحمد أب كميز بله هو تأتي خمسة لوزيتي سلطات يوم تمن برازيل سديد وهم زنبريو تي كادرتات ناتجن عفي دبلوماسيا أو مانيفر يكبر خمسة لو جيرم كقول سوا فتينا ميرم اتحققن أبي أحمد أبتتنكع خمسة لون عبس قاعد كم زلون زقلت حبريتاي حدا بلو لي قاليت دما كريكمي لنكنه بعلو زبالا زرباي وردت يقين وزلو በጽግና በሁሉም አስፔክት ሲታይ የሚረጋገጥ የሚጨበጥ መሆኑን ያሳያል ኢትዮጵያ ታንሰራራለች በዚህ ዓመት ብለን ነበር እንግዲህ በሁሉም ሴክተር እንደምናየው ኢትዮጵያ እያንሰራራች ነው ይሄው ይቀጥላል በለሊቱ ተወልቀው አሳድግ በለሊቱ አብይ አህመድ ኢትዮጵያ በቃ ቤላ ከምዘላ ገሪክ ሸጥ ፍትንዘሎ በኩል ሴክተርስ በአርቲፊሻል ኢንተለጀንስ በስፔስ በኮሪዶራት ጽርጋና አዲስ አበባ አይደኖ ሳተላይት ስለንቀነን ስፔስ ወኒ ሓትት ከምዘሎ ይዝባል በቃ ኢትዮጵያ ትውንጨፍ ያዘላ ዝብል ስልክ ሸጥ ይዝፍትንዘሎ ተም ኢትዮጵያውያን ግን ተሐቂ እና ራእዩ ለየማንን ጸጋምን ብድሮናቱ ህዝብ ድሳቆ ዘሎ ብጥሜት ህዝብ ድሳቆ ዘሎ እናገለጹ ለኩሉ ድማ ስትሪ ወዘለዎም እዚቲ ሃገር ኣብዲቅ ዝበለ ኩናት ዘሎ ምስ ፋኖ ዝግበር ዘሎ ረጽሚ ኣብ ዝኸትካየ ግንባር ኣብዲቅ ዝበለ ኩናት ዘላ ሃገር እያ እጂ እዚያ ሃገር እዚያ ሒዙ ከመይ ገይሩ እዚ ሰብ እዚ ኣብ ኩናት ኣብ ናይ ሰላም ወይ እውን ናይ ምዕባለ ኣርማ ክኸውን ይድፍትን ዘሎ ኢሎም ብዙሓት ነቲ ሓሳብ ክዛረብሉ ተሰሚዖም ኣለው ካብ ፍልይ ብዝበለ ግን እዚያ ራይዋ أبي أحمد كابت زلنا البوليتيكا زجرة شجرناتو قطبا كون كم زخل زنقول دمالو Ethiopia's public debt surges as currency depreciation continues. فاتيرانا إثيوبيا نتاعتي نامكل قلق خيط كله عدانا يتهاجر إنها تفنجري خيط كم زلهم زنقولو من هالبات نزيا detailed report خبركم من ديجن مجمريا أبزي لنك أنا وين زربا أبي أحمد دموز وصغلنا تبعي لمستحتته ذهبوا ملسي سمعوا وسكبزي. $575 يوجد على بالتبالة. የተበደራችሁበት ሀገር ላኩን እዛው ሄደን ሰርተን እንመጣለን በቃ እኛ ለሀገራችን መስዋዕት መሆን እንፈልጋለን እኔ በግሌ የተበደራችሁት ከአሜሪካ ከሆነ አሜሪካ ላኩኝ እዛው ሰርቼ ለአሜሪካ ከፍዬ እመጣለሁ ካናዳ ከሆነ ካናዳ ላኩኝ ሰርቼ ከፍዬ እመጣለሁ እንግሊዝም ይሁን ሌላም ሀገር ይሁን ማን ነው ለኢትዮጵያ ብሎ ይሄንን እዳ ሊከፍል የሚችለው እኛ ዜጎቿ ነን ያንዳንዱ ኢትዮጵያ هذا كابت دز بلنا إثيوبيا نتشجرات نب كوميدي غير وصل زخونيم أبي أحمد دموسكو سخلهم أبز حتى ولز اللون تايلز تايزبل ملسيبوهم عدانا إثيوبيا
ناب كل حزب إثيوبيا ناب كل زيجنتنا إثيوبيا زلوا مستمغلة $500 ويون 70 حدا شح برك بس حكم ويلو زبل ميديا يزور على فيديو تاريخ مخينكم الزخاز من سيد ما كم حدا هجراوي إثيوبيا وجيجنا إثيوبيا مالتيو منين إثيوبيا لك عوا بقى دحان أدانا هجرين أدانا هجريس أدانا تيسلو زخونة تنزلك حكم هجرات منقروني أبان كده سريع قبله أمريكا دي على حتكم سدادون أمريكا سريعة مش ميتيك غفلة بتبيا سريعة حد كفلة يدولا كان له بعفشة أبي زجبرو زلو دراما أي ود أنا نديو أي ود أنا يتهجر تجمع زي هم زياجيرهم نتاكونتات نب دراما غيرهم مالو تحكم تايبلو له هذا public sector debt portfolio report زوج أو مالتيو Minister of Finance on January 19, 2025 مالتي according to this report Ethiopia's debt reached 68.9 billion من أمريكا دولار مالتيو كبابي 69 بليون درجة بتصحي كم زلو up from 63 أب إسرع 63 نيرو ناب 69 دي بلو على زر 4 6 بليون وسيخ له مالتيو and أب إسرع دما 54 بليون كم زنبره This represents a 25 increase in debt over 4 years. لذي أدانا هي أبزنا 4 عامات حلفات راي كاب إسرع جميرو أدانا إثيوبيا ب إسرع حمشت كم زو السخي دولار دمايزي أبزنا حلف 4 عامات دمات هاجر أبكينات يا زلا لذي دروناتن زين كل النفرتن بلا بلان را دبلو زلوا بخما يجزن كم زلوا لما جنزاب زاكلنا نردلنا. In 2024 out of Ethiopia's total external debt أب إسرع سنة 4 كابتخلو عدانا أمريكا نا إثيوبيا مالتي سوري كبابي إسرائيل شو مثلا 9 بليون multilateral agencies own no أب إثيوبيا's total أب إسرع سنة 4 نا إثيوبيا كاب نا دقة حيل تازل وعدا كاب كالها هجرات مالتيو إسرائيل شو مثلا 9 بليون يورو كابو multilateral agencies own 52% الذي IMF دي World Bank دي قلمله كبابي 5% كوننا خلوها bilateral creditors كبال China bilateral مالتيو هجرات مالتيو 28% نايتعدا على قاعدك هنا خلوها while the remaining 20% is held by private creditors 10% بيسترفوا طرف ما ب private investors زونن كوينو مالتيو furthermore overwhelming 45.8 of Ethiopia's external debt is denominated in US dollars الذي 4.8 ناي إثيوبيا ناي وصا عدادما بدولاريو سلازي زخا مستي دولار لعلك خبر كله بتنا أمريكا بوليسي كم دما باتيرا ناتم قلقلات خيط كله ناي بحق كبيدنا خونا كم زمتي يعني سيرفيسين وكان عون مملاس زقبر تعر مالتيو سلازي أبي أحمد is in a deep trouble IMF نجزيو سيف كجبرو بزوج نجارات حق زي فتن كم زلوا since the policy change بركاب floating rate وكاب عداقة توكاب زجمر أبي أحمد متي نتي بر داغا كم نورمال تريد كجبرالو يلموسانو حدا دولار 57 بري نيرو دحريو ناب 217 ديبو خمزلو ناو هجرما ناب 252 بر حدا دولار representing 120% decline نايت بر مالتي منقول قال ناي بر ب 220% كم زغونه ስለዚህ እዚ 220% منقول قال نايت باتيرا እንታይ ይፈጥር ዓቢ ኢንፍሌሽን ወይ ከመን ሃር ናይ ዋጋታት ምክንያቱ الدموز نايسب أي وسخان كندوز أكل من نابرو كاب دجاز متس كله كاب دجاز متس نبرات بمولو ناي دولار من كل قال سلزقات ناي بر واقع سلزون كل قله بخبر يدمت سلزي شرف سلزي اللي تبدأ دموز نبر سبت لا كبير هيوتي كقاط مزخل سلزي steep depreciation Ethiopia's nominal GDP has declined from 207 billion to 100 كمان ما طبعا يتهاجر دما كاب كل 200 بليون بعض نبرنا 100 بليون كم زورده while external debt increased from 28.9 to 31 billion and the debt to GDP ratio from 32 to 50%. لذي بحفشة إذا هجرزيا in deep trouble كم زلا يزن الجرزلو نعبد ما حدا كابتي أبكسادو تنتنت إلى زلا جمد نايكوت تباس لزخونه 210 مليون 230 مليون على النسبة لزجهر له نوعون مبلع نوع من نابرون هاتون مستغخال كن من تاي ججف صراحة مخانون كن من تاي ججف عقبة مخانون مجنزاب دمايدلي that's why إذا كلها دراماز قبل زلوناي أفتق بحردو قال ملذ تبل ناي عقل بس قوم تنبر ناي بحكي نسعق موك فتح زخل قداي سلا زخونه يكونن
of military spending, because that's been at the top of the agenda at a security meeting in Singapore. There, the US Defense Secretary says the US fully intends to counter China's increasing military dominance. Now let's go straight there live to listen to Pete Hegseth if we can. So this is the summit taking place in Singapore. هذا كابتناي Asia Pacific زبحال ويون حدا sensitive بوتا عبي وددر زكايدلو زلو لك كم زنا أوروبا بالتيك سي دبحال زلو أمنجو تن سكندنافيان زلو وجرمن قال زلو مس روسيا زكبر زلو كمون بلاك سي كنبلو نخلينا هابوز زكبر زلو intensive competition ويكا برت زغنا وددر أبتي Pacific South the Pacific area بأمريكا متيخات دما تي South East Asia زبحال دما حدا كابتي تايوان جابان ساوث كوريا وردي الكلمة بعد سنغافور تنكالوت كلن زلوا أو مالت ماليزيا فيتنام إزي كبابزي عبي فلبين عبي مودادر بوتان عبي مبأس بوتان يخويني زلو and guess what China أبا فنش عمتيو أمريكا زبلو زلو رايو and this is the classical أمريكا إزيا بحرناتا أبا فتقى جزاها نيو بيوكرين جيران راشا وراريتي خنا بيروبا إلا كتأمنات في التنزلة نتشاينا دما أباف دقا جزامتيا نسخيخ وراريت كتب لها رايو إذا انت هيد فتر زلو نزي كتنبم تزي كيلكا إذا أبقى بابي ناس قبر زلو كرد أكاونا يكلي انت هيد مالتيو إيرترات مورس أزنا برات بالدعم كبيت زخونا من قدي أمريكا أبسوري أنا متيا نيرترا عيدليوني كريكم يتسنهلا إيرترا عيدليوني نزبل بوليسي سلزنا براي كن سمعنا جنس معي زي أبناء سنغافور ناي security conference حركاتهم عبيت conferenceات ناي security زخونة. Singapore, the Shangri-La summit, and we're expecting to hear from Pete Hegseth there. And as I said, he's been talking about how the US fully intends to counter China's increase any attempt earlier, which is about the is China. We will not instigate nor seek to subjugate or humiliate. President Trump and the American people have an immense respect for the Chinese people and their civilization. Any attempt by Communist China to conquer Taiwan by force would result in devastating consequences for the Indo-Pacific and the world. There's no هذا كابتن فكرتي منستراتنا أمريكا زخنا منستر مكلخال بيت هيغست بال أب أمريكا أب آسيا قيدو أب سنغافور كوينو نتشاينا أب أفتك جزء مالتيو تشاينا كومونيست تشاينا مالتنا مكونس أب نايتي تشاينا منغستي زتقاملو قاليو جنتاي زبل زلو بزي منقد زي تشاينا زبال سقعتنا زوبايو واو أشحال كيلومتر تقعد كمتيخا نحدا بقربيت كزو زلو نسخا قباتيخا نسخا مقبع بعيخا يلكا كتفردلو خلغا إذا عالم ناسي قرب نتي نتسليم نتعدا زي تبلو اللي درجة كم زلا نا أمريكا إمبرياليزم يزقل سألكا أمريكا أبقى بحري أكباب دهلا كوينان إيرترا سلمتايكم لسهم ناي مسفحفح حل مزلكم كبلوها خلويهم فردهم له أبتنات كبحري أبتنات كالولاو مريت الماين مزيوم نعاقا سلمتاي نابز قد سكات شيء أبشقاقنات كمزيوم سلمتاي بزت شيء كبلوها خلو تيبيكال أمريكا بحريزي فردهم لهم أشحال كيلومتر كابهم رحيو إزي زاربوز ولا بوتاني تشاينا قنا أفتقى جزاي إزي تشاينا أفتقى جزانا كاب جزان ستا شكيرة نكلوات دليا زعبا تايوان زاربوز الودما تاريخاوي أكل لا تشاينا مخانو وكل أمريكا تعمل أمريكا وان تشاينا بوليسي تقبل دراما مفتار قصر حمي ترجم لهم حدا تشاينا بوليسينا نقبل نابلو نتايوان قني يعتقوا له سلمتاي كم يوكرين بيوكرين غير كان راشا مدخام كم استقبره بتايوان غير كا مس تشاينا زغبر كوينان دما مدالو سلا زغونه سلازي تانيكس يوكرين تبع تايوان ياخذ كون بز دما اب دغ ناي تشاينا ماتيو ني تشايناويان ام فرراح كم زلو تزعبي دراما كم بدحر مغار جاي كريكم انتاي مخانو كل غزي قدميت زلو فلاش نغير طراي كونس حدا ستيب ندحري تمليسكا خطريات كلام reason to sugarcoat it. The threat China poses is real and it could be imminent. We hope not, but it certainly could be. So US Defense Secretary Pete Hegseth speaking a little Indo-Pacific and ስለዚህ ትምፍረራ ድማ ካላይ ገጽ ኣለዎ ካላይ ገጽ ድማ ትምፍረራ ረብሓዩ ታይት ረብሓኸ ነዘን ሃገራት ኣብኡ ዘለዋ ማሌዥያ ድዩ ፊሊፒን ድዩ ቪየትናም ድዩ ኢንዶኔዝያ ድዩ ኩለንተን ኣብኡ ዘለዋ ሃገራት ኣፅዋር ንኽገዝኣ ዘገድድ ምክንያት እዩ ቻይና ክትወረኩም ትኽእል እያ ንጃፓን ሳውስ ኮርያ እዚአንተን ቀዲ ጃፓንን ሳውስ ኮርያን ታይዋንን ድማ ብዙሕ ገንዘብ ኣለውን ኢሎም ስለ ዝኣምኑ ዲፈንስ ስፔንዲንግ ናትኩም ዕብይዎ ብኻልእ ኣዘራርባ
نبعال زيت منيستر مكلخال زبان أمريكا بتنا يسوار كامبانيات يزوري زبان كمزي غير كان هاي مفرح منفذ تشيد تناسوار زفريا كامبانيات دما أسوار يشط عملش سلزي ناي ديفنس سكيورتي ناتن 10 عامات 10 عامات بزعبي بريميوم ويك بواغا بخبر زباله كمزي شيط يقبرو أمريكا ፖለቲከኛታት ናቶም ፍርህም ኩናትን ይዘሩ እቲ ፍርህም ኩናትን ምስ ተዘርአ ድማ እተን ሃገራት ካብ ኣሜሪካ ኣፅዋሪ ገዛ ልክዕ ከምዚ ኮካኮላ ንኽሸጡ ኢሎም ኢቨንት ዝገብሩ ናይ ኮካኮላ ሓደ ስፖንሰርሽፕ ይገብሩ ኢቨንት ዋንጫ ኣፍሪካ ወይ ዋንጫ ዓለም ክግበር ከሎ ኮካኮላ ገለመለ ናብቲ ናቶም ጥርሙዝ ናይ ገለ ስለ ዝሸጡ ነቲ ፌሳ ስፖንሰር ይገብርዎ ልክዕ ኣብ ኩናት ድማ ከምኡ እዚ ኩናት ናይ ኩናት መንፈስ ነጋሪት ዝተሃርም እተን ሃገራት ፍርህም ዝተሰማን ናበየን ኣፅዋር زعبي عداغا ناي أسوار أمريكا خيدم أسوار يشتو أتن كامبانيات دما نزون بوليتيكينيات كيك باك بلوم كوميشناتن قلملن يبوهم سلازي دراما يو ات دراما دما نتشاينا بافتك غزا مصيخا مفرهان مرباشان هذا كابتي أكال نايت سيستمي اتك عندي ريل دينجر أمريكا زغرا عزو لغنزيب زسمو $1.5 trillion worth of US investments by Asian investors that's been building for the last couple of decades. And so that is what is at stake. What I have been reporting on, and my colleagues have been reporting on, talking to life insurers, pension funds, head of trading desks, is that there is a sense that we are at a pivotal moment in history where this Titanic is finally turning. People are actively questioning, should we have that much, invested in the US to life كم تري ودا لهم إيشيا بفلاي دما تشاينان جابان زمرحوا زلو كبابي شو أتنت 5 تريليون إنفستمنت أبنا US بوند تريجر مالتيو دولار نا أمريكا مالتيو كالوت إنفستمنتات نا أمريكا هذا هو نتيجة قبل وزن بر إنفستمنت تطور كبلو كالي دما نتحيزو مزلو إنفستمنت دما كشتوا ترجعنا لهم كشتوا دولار ورقاتيو من دولار أقداس نتجرو لزلو حجرات إزي أقداس حبتي لنحيزو نوصل زلواي كوحفون تجميرمت ورقات يخو كافي أبشقاقي كاتوي كاتسالي منا خسي كخون اوكي نمالتيكم كم باتيران هاي زخونة حجر ترجم يبلون ورقاتي ورق ويقلي كنا ترجم زبو اتمرداتان تقبلنتنا هي تعبرت سبي ويون هاي تبقى طبعاتنا عالمية سزي دولار ريزيرف asset ويون كمزي ريزيرف كارنسي هو هبتخا خطقهم بتقولوا هبتخا تسقاقروا لتخليقا تبعيلو سلا تأمنه ايو التمتممان دما كاب بزحات هجرات سلزجز وزلوي بر تشاينا جابان بزح تريليونات تشاينا كبابي 1 تريليون حزاد الله جابان يعني 3 تريليون من زخون ناي امريكا انفستمنت حزاد الله سلازي زين هجرات زياتن نت دولار كدربي وانت جميرهم كطبعا امريكا اب ديب ترابل كات خمس غلن نزيد ما امريكا بفصم كتفكر كم زي كونت سلازي كل عينت مفرره كل عينت صاغط تقبر كم تخليز نغرزلو بتحطو إذا سأعطيناتهم نابي جوتي بس يخون أنت عينت فريم يخون نجزينا خنحطو بتخين بتي تشاينا أمريكا كونفرونت مقبارة درجة معلتاوي إنسيدنتي زخونزلو ناي معلتاوي تسعمي زخونزلو بخمسة من قدي مساهم كن قصر هين خلنا كم تري وزلو مجي جابان مينلاند تشاينا تايوان قال شارت تري وزلوهم Asian economies pile into American assets نا أمريكا بوند يكون stocks منجزي ومالون دهرنا سماوي جابان تحتيه بزح حيز زلوا جاباني دهريو mainland China تري ولهم دهريو تايوان سماوي كلاي هونغ كونغ دما كلنا China يجن بينو خاصو ساوث كوريا رايو سزي كنا من تاي جنزب كنا من تاي investment ناي أمريكا بزن حجرات زياتن تتعيزو خمسلون زين حجرات زياتن كوجحفون تجميرهم نعوز كجزء زخل حيلي يلن سلازي هذا نجر let's say سخونة نبرة بصدق هذا كداندي ولا قال أبعداجا شيء طالو ببز التكدان أبعداجا كعلاقة تجمير زجاج أصل زي بلون تايخون واجو مريتي زون كل دولار دما كمي كون زخل سلازي زين هجرات جاتن دام بخي قبرونه دولار أمنا ويون دولار ترى كونس نتي investment ناتهم دولار وكابز عندي دام بس قبرات زلاقي نتي investment ناتهم stocks كون غل بوند كون غل على كل دمات بوند مالتي معناته stocks أنت وحدة stocksi values اللو كامبانون سلازخونه إذن تقاتيمو the whole economy العالمي collapse كون زغل معناته أمريكا network تي interdependence نايت قطبات سلوزلو عبس أجمع كفتار غلي عفشة لنجارات نبي جزء ميخدهم زلو مستبحال أجداسيو إذا ودزن دماين دونالد ترامب بوليس نكغير كجددو زغل بزمل كدما وخلونا تردنا كده لنا هنتي ناي مودة من أفريقيا مملاسي زياس كسمعوها to reconsider supplying dual-use goods to Russia's war industrial base. Drones made by Chinese companies using Chinese technology are destroying Ukraine cities and Ukrainian families.
China's policies are enabling the killing and prolonging the war. 中方坚决反对。كم تريد لهم China envoy to Islamic US sanctions America China تخصص أنها كم تريد لهم China technology نراشة توهيبو بدروناتن بمسائلاتن كوينا بيوكرين أجمع زفتر زلوا يمزولي لهم China خصو أحفرون يا أمريكا China قنتايم اللي سوملهم سمع بزي. Policies are enabling the killing and prolonging the war. 中方坚决反对无端的指责和政治操弄。美国对战争的爆发和延续负有重大责任，当然也有责任为早日结束冲突做出努力。 كم تريد لهم China دما حسوت قدفوا إلى ممالون أمريكا أبي يوكرين زلوا كينات ما بقسيو سخاتكم اتكبدنا يتكينات دما سخاتكم يوم تقبروا زلهم مس China زت تعز يبلون بعالكم فبريخكم زجمركم كينات زخفة كفالنا يتكينات دما نسهم سقم تناوحوا زلهم مسانا زت تعز يبلون سلزي أمريكا مورالاوي جراوند يبلان نخالو تاجرات نختكسس بمبال أب سكيورتي كونسل تجبره مفتاتنا نرزلنا بفلا China نأمريكا أب كم زعينة مجابايا قربتها تقلتها أب إسرائيل أب لقاء حزب غزة زور زلوا السقاي إنجوي ناجبره أسوار مسائلات زعدل زلوا بزعبا سبعونتن بزعبا هيمانيتن كزارم مسألة يبلون أب يوكرين وانتقنا مسائلاتكم من أسواراتكم يجون تهاجر زكاة زلوا مر China أب حد زربان تايلو مزي مسلكم China إذا أنت تنيرة تكينات قدم توديلو إذا تطلع قليلهم سكسوسوا China إذا أنت تنيرة بزكيناتنا يوكرين كسب لهم كيناتنا محلون قدم بعوتنا يراشم تزازمة بمبال كبي زخنا ملسي إذا عينت مفتات دما كم يرتراوخين كخطري خلقها كلته أزيوم جفت حيلتات بحيلي كفراره زي كل انتحرقينا من يرترات سبقي معناته أمريكا تملك عالم من يرترات تعمي بديلوا يعني بريزنت سياس مجلس دما exact النزيار China أفزو وانزي أفزل على درجة زلا أمريكا دما كم دليلها تأخذ له من جدي يلن نحن دما بزدلنا يا مريض نحن كين نخلينا جسم زرباين يرو كابزو وزاينا بأفريقيا نملس حنت كامت بزوح جزية تزربت على السخس معكم Capital Kigali, UN Special Rapporteur on Extreme Poverty and Human Rights delivered a stark warning to the government. The nation, which funds around 40% of its national budget through foreign aid, could see a significant decline in service delivery if external support falters. For the moment, there is no real plan to maintain the level of provision of services to the population without donor support, and that may become a problem. Fortunately, it has not been impacting the population yet. انتهي زبل زلو زي مسلكم كيلايو رواندا 4% باجت نايت منجسي بحجز ناي كالو تغرات دقوما ناي كالو تغرات زلو ويو 4% باجت بفلايت بابليك سيكتور نتعنادي نتمرتدي نخالوت تحت واي درجه ناي تقطبا زغبرو زلو ابركتو 4% ناي تجنزب هاب انترناشونال ايجنسيز ماتيو امريكا دما تقلالا نتتوبو زنبرت توصل زبلتو حزبي رواندا عبس اقام كغاطم خمسخن يزنغر زلو رواندا شاينينج ستار بلجي زبل زلو كتبا كابي زبقس مخانو مرداتاناتو نكلونا زتوهبيو بزعو غزي نرواندا مسير ترانا تودا ناودا دركا دزرب بزعو غزي خاتسمع يس اكباب حد غزي ناصنتن رخيبن كن كلتين كومبليت استفلالي منقدين تختيلن باي ذا واي برهانه نزيار استزيا ابقاب زحلفوان تنكفوان يرسكسمعوا هريا بتناتنا خملسينا يلن دي خوينو افريكا من اللي هزمنا مسيساز دار زودادر من اللي كل كاغامي انت زي العلم كل كاغامي مسنا اساس معر تاسمو هز تسرعو غداي كونه ترديهاني ابي ارترا سيفل وار يتلعل ابي ارترا سيفل وار يتلعل ناي بول كاغامي لا سلطان انت كوزو ناي هوتونا توتسي سيفل وار تردي هندا أو ترى حمتك هاو بول كعامي خندي إساس أقولتي رأينا كبرا أباور رأينا كبرا هذي بول كعامي نعلم محدرسة كندنا إساياس تقطع أيوة تقطع كندل إساياس أفوركس تقطع غراو تخندو تقطع كبرا لوني إثيوبيا غيرات ليا تردي هن إثيوبيا غيرات ليا جيبوتي غيرات ليا أمريكا إنجليز أوروبايان بمولهم مالتي غيرنا عندي إساس كل تتأويروسي بتي إساس دوليو من جد خيدي كل كاغامي خندنا إساس ناي دبلوماسي ناي خطبة ناي وتدراو تاقتي أي تجورلو سو معرفون
حد زرعون يكون رواندا كو بناي إثيوبيا مكلاكيا سراويت بناي أفريقيا حيالات هاجرات بمعنى بناي أفريقيا هاجرات مكلاكيا سراويت لتصنعتها سلامة لتصنعت عديا إيرترا بناي إيرتراويان طرحيا زي حجي تزربا برهان زبلازلو فرق حق طرحيا ترجعون لهم إيرترا بزح ساقط وريدوا بزح قدان عصوان وريدوا فرق نايت تساقم طرحي قليسو زلو كالاي دما تخالاي فرق دما قبل علي رواندا زرخوبته دقوما عدلات دقف كل عين الدقف كند رواندا زرخبه يلا سلازي كل زي نقرات زي دمامير كاكتريو خلقها رواندا مسير ترانا كتوادادرا عزي كبيديو جن اللات نفسي رواندا انت حمقه نتحجزات رقيبون هيوت من نابرونا هيزبوك غير سلازي خاله كبر لنا نابل عليو كندوز أكل كابون العلي دقوما زرخبو إثيوبيا نابنت كابون العلون دقوما رقيبات خونيا كسب حجيجن زبس حزب إثيوبيا أبدا دخلنا تيزالو سلازي تتوابكات أجارات أبرا حزب خان تبع الكاون كومبليمنت لو إيرتران كومبليت كالمان قديات قتيلا أيقونن حجز كبوا بعلى سريحة نختنبر نخيت معبلون إذا نقران أسيرو مازلو كسب حجون بمفاتحات يوم مازلو هاجريا سلازي حدا جزء زي ورادر نقر كنا ورادر كلنا أب جيجا ويون زي كون مدام نمتا نخنبت هيز جبرنا سلازي تنكا زملو كنتات كنرلنا قدمنا بكالي مسكاري كلتا نقرات كري كون كفتني مجمريا أبزي حنت أرتيكل وزي هلا تا أرتيكل دمان تبل مسيلكم أبدا كرادل دبل أقداسي زخونة متهتيو Eritrea breaks West's Red Sea chokehold pivots to Iran, Russia, and China. Again, as is Arabazun, Eritrea زي وكل جن أقداسي متهت كاسل زخونة times بلوزلو Eritrea كاب أمريكان إسرائيل شركة نتوزيع ناب إيران روسيا تشاينا تغير على ما سير ترى مس إسرائيل ركب نيروا ماسك مس أمريكا ركب نيروا إزاي جي مستزلو ناي غزة كنتات قال ملي أتاعزم إيرترا ناب كالوت حيتات مس تشاينا روسيا كاب قدم زمدنا لو إيرترا ناب أمريكا دما مثل لا حجي كون جن إذا زربازي كم دراما كأتو زخل كويني تسمعني بفلاي التكونات بسفحيهم زريو نابنت Eritrea is aligning with Iran, Russia, and China. That's not زي جيجا يكونن تهكليو بفلاي مس Russian China alignment ويون هذا مودان كم زلهم Eritrea هندبت يكونن emerging as a key player in a Euro-Asia multipolar nexus countering US-Israeli influence in the Red Sea region. لذي بحفشة Eritrea أبتي سركس ناي أمريكان إسرائيل كم زي اللاجي رمي قلت والله حكيو انت قوني حدش نقرا يكونن نعطاتهم يحدش الذي أبو تاي تقصو Red Sea geopolitical importance. Red Sea is a critical global trade route with Eritrea 1,200 kilometer coastline, including the Dahlak archipelago and the Massawa port, making it a strategic hub for controlling maritime access. Eritrea بفلايتي ناي دهلاك archipelago زبالة سنتك هي بحر نقدين مكوتصار عبي advantage كبكازغ المخانون نزين المكوتصار دما بزح قياتات كبر كم زغل بفلايتي قبل الإيرترا ترجيم تشينج تباهيلو ببعال مايكل روبن كم بحدش كم ارتكلات دس حافظلو أكل نايتي إسرائيل تقبرو زلا أبي إيرترا زلو منجستي ملو بمولا أبقونهم كونسل زي دلي نعون نملاي زفتنو زلو كنتات مخانيهم زقلتو Eritrea signed a memorandum of understanding with Russia in April 2025 not sure for a permanent naval base. I don't believe in this. Eritrea naval base at Massawa enhancing Russia regional presence. زجي كابي يوم توزع حكتات زي Eritrea reject قبل الله ويقول تايمز بلزلهم Eritrea هذا MOU مس Russia أب ورح 14 هذا ناي permanent naval base نختركب مسوع كم تسمع معيز قال زلو agreement including military technical cooperation and joint naval exercise with Russian Foreign Minister Sergei Lavrov visiting. أنا بنعطي مرداتها fake news. Again, these informations are out there and بزرج الواحد قبل زغلي. Eritrea is deepening ties with Iran, potentially hosting Iranian naval assets to counter US. Look at this. So we have a big task. أبز قربا مع التاتوس article. زجي بدايما دايل كان إيرترا نمسيت عن زقبر زول حبريتاون كون غليو. زي نزي دي بانك نمكبار بزو سرح كم زي اللي نازلو يردر دعني. أنا مجمريا نهزب إيرترا awareness كله يزنا جرز الله بزعبو بزهم زاربو حنت بزيا زاربوا
ኤርትራ ስተኾይና ምስ ኣሜሪካ ርክብ ዘይትገብር ካብ 2000 ጀሚራ ስለምንታይ ምስ ኣሜሪካ ቤዝ ክትገብር ዘይፈጠረት ንዝብል ኤርትራ እንታይ ኢሉ ይገልጻ መሲልኩም ኣብ ያላ ብሓንቲ ቦታ ኣላ መቸም ኣርቲክል ከትኩም አንብቧ እንታይ ዝብል ምስ ጅቡቲ ዓብ ቤዝ ገይሮም ኣብ የመን ከም ድሌቶም ዝገብሩ ከም ድማ ኣብ ስዑድያ ዓብ ቤዝ ዘሎም ምስ ግብፂ ዝደለይዎ ዝገብሩ ኤርትራ ተድሊ ሃገር ኮይኖም ኣይረኸብዋን ይልብል ኤርትራ expendable ማለት ዋላ ተጠፍአት ፀገም የብሉም ብምባል ንኤርትራ ገዲፎም ምስ ኢትዮጵያ ዝለዓለ ሽርክነት ንኣጀንዳ ናይ ኢትዮጵያ ንክሰርሑ እዮም መሪፆም ኣሜሪካ ብምባል ዝገልጻ ስለዚ ኤርትራ ዋላ እውን ምስ ኣሜሪካ ተደሊ ነይራ ኣይደለይዋን ንሶ ኤርትራ ትደሊ ነይራ ይብለኩም ኣለኹም ግን ኢን ጀነራል ኣሜሪካ አንጻር ኤርትራ ዝኸድዎ ዘሎ መንግስቲ ኤርትራ አንጻሮም ስለ ዝኸደ ይኮነን ንኤርትራ ንሳቶም ዝደልይዎ መጋበርያ እንተደይ ኮይኑ ኣየድለየናኒ ብምባል ሃገር ክጠፍእ ኣለዋ ኣብ ዝብል መደምደምታ በፂሖም ዝኸድዎ ዝነበሩ ጉዕዞና ንርኢ ዘለና ስለዚ ያ ብሓፈሻ እቲ ኩነታት ንሪኦ ዘለና እቲ እዚ ኣርቲክላት እዚ ኣስተውዒልካ ምርኣይ ዘድልዮ ኣብ ምዃኑ ነድለብዚ ምናልባት ኣብዚኣ ኤርትራ እናበሉ ምስቲ ኣብ የመን ዝግበር ዝነበረ ኩነታት ኩሉ ኣብዚ but the US then firmly entrenched in Djibouti, so Eritrea as expendable. In 2009, the UN Security Council says that Eritrea regime changing كل زكبر زنبرة أمريكا نيرترا دليت سلزي نبرة نأجندا نا إثيوبيا بمثلات مش إثيوبيا أنت تترني فانت دي لدمات هجر أليخا بعد خاطون نات خلنبر كم مشارق توينكا مساكت كيد كم زي تخل جرا بوليتيكا كم استغتلت يوم زنقرو أبتي تماليسنا مسنري إرترا ዲፕሎማስናታ ብዘገምታ ይቕፅል ሕጅውን ሚኒስትር ጉዳያት ወፃኢ ሃገር ኤርትራ ኣቶ ዑስማን ሳሌሕ ምስ ናይ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ኢንድያ ጀሸከር ከም ዝተራኸቡ ተሓቢሩ ኣሎ this is very important ሓደ ካብቶም ፓወር ካውንስ ደሊ ዘሎ ኣብ ቀይ ባሕሪ ድማ ከምቲ ዝድለ ቦታ ዘይረኸበ ግን ብዙሕ ክገብር ዝኽእል ሃገር ወይ እውን ነቲ ዕድላት ክትጥቀመሉ ዝኽእል ቻይና ራሽያ ንብል ኣለና ኣብዚ ግሎባል ኮምፒቲሽን ክወዳደር ዝደሊ ዘሎ ግን ከምቲ ዝድለ ቦታታት ዘይሓዘ ዘሎ ህንዲ እዩ ስለዚ ምናልባት ምስ ህንዲ ምስቲ ዓብ ፅልዋ ዘይብሎም ምዃኖም ኣብቲ ጂኦፖለቲክስ ንህንዲ ክግበር ዝኽእል ሽርክነት ብዙሕ ግዜ ብዘጋምታ ገሊፀ ኣለኹ ኣነ ምስ ህንዲ ኤርትራ ድሓን ዝኾነ ዝምድናታት እናገበረት እያ ትኸይድ ዘላ ህንዲ ድማ ኣብቲ ውድድር ዘሎ ቦታ ክትረክብ እያ ትፍትን ዘላ ንቻይና ካውንተር ክትገብር ምስ ቻይና ክትወዳደር እያ ትደሊ ኤርትራ ሕጂ ናይ ቻይና ኢና ንህንዲ ክንገድፍ ኢና ዝበሃል የለን ቨሪ ኤክሰለንት እዚ ተወዳደርቲ ሓይልታት ከተምፅኦም ኣለካ ምስ ዝበለፀ ድማ ዲል ትገብር ኖ ኤርትራ ምስ ቻይና ወይ እውን ገለ ዝበሃል የለን ምስ ዘዋፅኣካ ኢኻ ዲል ትገብር ስለዚ ግላድ ቱ ዌልከም ሚስተር Foreign Minister Osman Saleh of Eritrea in Delhi appreciate his strong condemnation of the terrorist attack against Muzinabare Nuu Bimukhunanom Btamin Adinok discuss deepening our bilateral cooperation, especially in health, education, capacity development. Also exchanged views on regional development. Lazi حبراو شركنا تاب تمرتيت عنا كمون عقم سب أب معبال اليدما أبتي ناي regional development أبتي ناي زوباوي ناي كونتات معبالتاتون تزراريبنا إلو أبناتو إكسبوس غير ونيرو أقدر أسسقمتيو دبلوماسنا إيرترا كل زي دس بلنا إيرترا تدلعي نتاتا تدلعي يمسوني يكون كانت كيدي زلكا لذي every time أسكو بخلو we become happy مخنياتو تي زلو كنتات كنت كمال لخن كلالنا نتزلنا استراتيجية أقامتا نعمل تايلانة كابز غلو زجبر زلو مسعودية مس جبس أنت جبري أقدر سنة كم زلو مخنياتو كل يوم نمس إيرترا زلو زندنا كابانا لعل سلو زجدشون سعودية إمارات بهلا بإيرترا قرب هيدا اليوم سلزي بالسعودية زجبر صراحة أقدر أسيو نتقمهم كبلك حق زخايم جبسي إثيوبيا بهلا بإيرترا قرب هيدا اليوم سلزي مس جبس زجبر دما نتقمهم كبلك ردو خاز غليهم زي كامس أمريكا كامس تشاينا ترايدي كونهم بحال تشاينا راشيا بزع ربحاتات يزلهم أكيد استهجرات جن بزع كم تزدل لي ربحاتات زي رغبوا زلهم مسؤوم تجبر جن نتوم حبيت حياتات نخجوايو تجبرهم نسخاد ما زيادة استراتيجيكلي تارجت جير كحد كيت خلي خاص لذي إذا منك إسقاس ياون حنت كابتن كم حجون أبتدأ جامع جزء هندي أبيرترا زلون قلعتا ولو كبعب درجة أنت دي تراي حيل بحرنا يرترا مسندي ترينين نخجبر تعدي ما خمسة نبرد ذكريوس لذي درجة لوكي أتحتى بالكا أكم أبيت فلاش زي كونه مرحنا يرترا نافندي كلام ويجلا ملقن إن جنرال كتريهم كلها نبتسبق درجة زنك أساقص له دبلوماسي دما نرى لنا زخا نبي حق درس بلي مسندق جبار زغل كونتاتون تسفى زلوي إرتاد ما كل نجار أسفي حق تريو كتكلالوا أصديفكا ناجندانك إن نايكالو تايكون كان كتسرح زلكا أجي نابتي نايزوبانا كونتات كنسجرينا. كإرتاد قالوا جنينات بتمسساي النزار سوي تنسس. يمانم يتقرأ هزم ما يوكلهم يتقرأ هزم ويت على درجة بتم بالزلا يوحاتم ده تقام يهونم بيهون يجوتهم ولا
ነሐሴ 3 የተቀበለው ይሄ ምዝገባ ወስዶ በአዲስ ወንጀለኛ ነኝ ብሎ የተመዘገበ ህወሓትም ቢሆን አባሉ ሳይወያይበት ነው كم تري ود لهم حدش نجر معبالتات بزوحي زلوا لما يجاز أو مجلس إيه والله رباطو جيت هاجر دازم رح مخانس تجلس عبد زحلف سمن كاب بورد مرز عيتي بيعرف توستوها بمخانس فلات حدوش بارتيم عبد كتم عدي سبع مجلس إيه والله نبر مكتل بريزنت جيجاوي من محدار تجراي جنرال أركان جبرسن سايرمام نايتو دب دقاف مخانة مجلس هابم عطور دا حلف مجلس علام جنرال أركان جبرسن سايون كاب هاجر أمريكا دم عتي نبي تيبيا كم استملس سمعنا لنا جوباي ودب سمرت وشت حدا ورحن فرقان عبد تجراي كم سكاد زجلس عطور ده حلفهم كابت زغط زلو سوني جميرهم ململان مزجبان عبلات كم زكايد كاب كل كسبت عبيات أولاد باكم زت أنا آخر جليس يوم عبحات إروان زد لي حجة وروحيات بملاد مام جوا بمكيار بهراو زعبات تجراي تخرج غيره كم سرحن مانيفستو تودبون علاوة كم زخون حبير يوم عب جداي جزءات تجراي مسرت غيره عبزها حبريتاون عبزي كراخر نجارات مكتع ترجمية ولني كبر جليس ألام مونغو كل أمحران تجراين مكراخر مريت الناتبهالو زغرب زلو كستات اتوم ابحث زعاتو كبابيات بحق منغستي اكل تግራይ ስለዝኾኑም ዘካት ነገር የቡልኒ ብምባነጽ ይጎላም ሕገ መንግስት ተሒስካ ነዞም ከባቢታት በኃይል መሓዝ ምፍታን ኣብ ኢትዮጵያ ኣዕናዊ ሳዕቤን ጥራይ ዝፈጥር ዝበላዕት ረዳይም ዘካት ነገር የቡልን እቶም ግዛኣታት ትግራይ ምክብል ገሊጸሎም ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ከበዓስ ዓመላት ኣመራርሓቶም አይጦም كم نريد لنا تي كونتات بوليتيكا ابي احمد نتا تግራይ تبحال كم دليت كصاتلا دحر مزنح سمرت بال حدش بوليتيكاو بارتي ناجيتاچو ردا مالتيو تمسريتو مزتري ودلو مابقدميت كوينو ابتن قداموت مخفت افو نايت بارتي دما مسير تراز ግበር ዘሎ ጽምዶ ጠቅላላ ክለ ዘለዎን ዘይድልኒው ንህዝብ ትግራይ ዝውክል ኣይኮነን ብምባል ክዛረብ ጀሚሩሎ ንህወሓት ዝሰረዘ በዚኦም ንምትካ كم دليتو نكتصاوت زغبر زلو باي ذا واي اتو كونتات كم معلتنا تغايري زغي زلو ابز سمعو تزرباناتهم نزي كونتات زي كغلصو خلو لنكنه قلج زبلتهم فصامونا لا بزتري وزلهم حزبي ناي كلتي وغنات ناي دوب ناي ايرتران تግራይ ማለት حزبي مرخاف كم زغبره زغلص حبريتا اب سوشال ميديا متيو نتوم كادرتات ناي ابي كصللهم غليدليو كصللو غليم دليم ابز خاصمعوم زعبا زركب حزبي كمون وتادرات ناي مغبي ابز زرلو يمزلو اوكي አየህልኝ ከፊትና መግበይ የሚመራው ቡድን እንግዲህ ወደ ኤርትራ ሄዷል ያው ቁርጡ ለይቶለታል ያው ውስጥ ለውስጥ የነበረው ድንበር አሻግረው በእንትን ድምጽ አጥፍተው ሲሄዱ የነበሩትን ነገር በይፋ እንደዚህ ያውጥተውታል ያው እንግዲህ መንገዱን ጨርቅ ያረግላቸዋል ወይንም ጨርቅማ ያረግላቸውም ያው አደናቅፈው ይጥላቸዋል እዚ ርክብ ኣብ መንጎ ህዝቢ ዘሎ ናይ በሓቂ ከም ዘጨነቆም ወይውን ወጥ ከም ተፈጥሮሎ بكل መንገዲና ንርኢ ዘለና ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ዘሎ ኩነታት ክፍታሕ ዘይብሉ ጉዳይ እዩ ንዓቢ ምክንያቱ ነታ አጀንዳናቱ ናይ በሓቂ ዘፍርስ ስለዝኾነ ኣብ መንጎ ዞም ክልተ ህዝቢ ዘሎ ክእላ ይደልይዎን እዮም ሕሉፍ ሓሊፎም ኣብ ዝስምዕዎም ተዘረባናቶም ዘገርም እዩ ታታችን ቢሆን እኮ አሁን በገጠመን መከራ ኤርትራና ትግራይ ግንባር ፈጥረው ቢሆን እኮ አላቸው እንደ ክፋታችን ቢሆን እኮ አሁን በገጠመን መከራ ኤርትራና ትግራይ ግንባር ፈጥረው ቢሆን እኮ አላቸው እንደ ክፋት እንታይ ብላ ለሰምዓሎም ከም ሓጢያትናን ከም ክፋትናን ተዝሪኤልና ነይሩ ኣምላኽሲ ንዓም ነቶም 4 ኪሎ ዘሎ ኤሊት ማለት እዩ ንዓናሲ ከም ክፋትናን ተዝሪኤልና ነይሩ ኤርትራን ትግራይን ብሓደ ምኾኑ ነይሮም ቦይዝ يوم سبات زياتهم سي ناي بحقي ونت حزبي بديلومو حن نزي ነገር እዚ بكل መንገድ እንዲና ክንሪዮ ቲ ድራማ ናይ بحقي ደገርም ኩነታት ይዘሎ ወል ኤርትራን ትግራይን በሓደ ኮይኖም ኣለው ሕጂ እንተስ ንሓጢያት እንተስ ንጥፋት ራይዎ ብዙሕ ነገር ይኻትር ዘለኻ ዝረአ ዘሎ ኣብዚ ዋን እዚ ብሓፈሻ እቲ ዘሎ ኩነታት ብህዝቢ ውን ገለ ኢንተርቪዋት ተኻየደሎ ኣብዚ ዝናፈውና ቤተሰብን ዘራኸበና እንተረኺብናስ ሕጉሳትና ማለት ሕጉሳትና ክንበኣስ ካብ በኣስ ንረኽቦ ጥቕሚ የብልና
دقنا قتلنا عيد له أنا قلت قلعوا بزو خنتا زي تسوي من له تايم نتم تعرف خنوري يزدل بر نعم هنا خوف لدكين دقنا سمكتافو وأنا سئل اخترف الضغط الذي يكون يركب زي سمدة تبع التجمير زني كعب له قصل له وعل له تكال له نحوارو منم نجر نحلتنا هذه تناخف نجر وينو قصل له زغرتي زبي سلام كركب له بالحساب زلي والناس نافونا بيسبني زرع بنا نترح الناس وقساتنا ناي بحق تبغ زربايزي انتين مالتيو تكالا وسرار حق يركاز نجر زي امونغو مراحتو ترايدي كونه بيستفل عليه من قد ندحر حجي نابكينات كمعبل كم زي كل جيركا بفلاي تاع مس ኢትዮጵያ ዝግበር ዘሎ እዚ ናይ ትግራይ ዝበሃል ህዝቢ ምስ አጎን ኤርትራ ተኮይኑ ኩናት ክካየድ ናይ ክልኒ ምስ ኢትዮጵያ ክትፈልጡ ዘለኩም ምክንያቱ ንትግራይ ረጊጹ ክኸውን ዝኽእል ስለዘየለ ስለዚ ምስ ትግራይ ዝግበር ዝምድና ዕንቆት ክህልዎ ኣብ ታክቲካዊ ንግዚኡ ጥራይና ገበርካ ዝግበር ዘይኮነ ብንሓዋሩ ዝቐፀለ መፍትሒ ክህልዎ እቲ ህዝቢ ድማ ጠቕላላ ግዳይ ናይ ኩናት ናይ ዘን ክልተ ሃገራት ክኸውን ከም ዘይብሉ هو حج قال سبالو بس 4 كيلو يكبر زلو 4 كيلو زلو نتفات كم ناي سلام منفس بمجمارو وهي خم زلو باي ذا واي بعد ستالين نزو كنا تازون بيلا غيروم يوم زهر مو زلو ابزي رايوم تناي تግራይ ፖለቲካ كميل تمغاقيل خم زلو بزي وغن سمعوا هذا غزي كابتن تغارو بتوم محر زياده كزارب خلوخا يرداكا እኔም ማልስማማው አሁን ተበታትናል በመትለው አልስማማው No, أنت مش على ما سمعت هتشيل متفاكت لدزو. اتفاكت. ሌላ ፓርቲ ፓክት ቢሆን ኖሮ TPLF አሁን እንደምታየው የበላይነቱን ይዞ አይቀጥልም ነበር። የበላይነት ያዘው ነበር። ኢንተርቪው እንዳደርግ ፍቀድልኝ ምናልባት ሶሉሽን ለማለት ግን ነጥቤላ እንትን ልበላ እሺ አሁን ያለውን ነባራዊ ሁኔታ ስናይ በተጨባጭ መሬት ላይ ያለውን ነገር እምነት ነበራቸው ኖ አልነበረኝም እኔም በግል ከሆነ አልነበረኝም بعفشة توم كلتا تجارو تي يمانن تجامن زلوسي انتي بلولو هو حد ما يتيف عبتنا تي وي بلولو تلدتو ايالو زبالكا هو حد كم نورمال بارتي غير كاتوزو تخين كا بز حج زلو كنتات قدم مفشله هو حد جن اب تግራይ زي النعا مس حزبي ركب زلو حيله ስለዝኾነ كودق አይክል ይብሎም አሎ መኒት ትግራዋይ መኒት ደይ ትግራዋይ ንኽትር ዳዓሉ ዘይትኽለሉ ደረጃ ተበጽሒ ዘሎ እቲ ጌታቸው ረዳ መስud ደናገጽ ኢሊት ወይ ሊቃን ዝበሃል ንህዝብ ትግራይ ይኹን ነቲ ፖለቲካ ናይ ትግራይ ንምፍራስ ክንምንታይ ዓጢቆም ከም ዘለውን እቲ ናይ ጌታቸው ረዳ እንኮላይ ምስቲ አቢ አሕመድ ኢንቨስት ገብሮ ዘሎ ገንዘብ ነቲ ናይ ትግራይ ፖለቲካ ምስ ከብልዎ ኢና ንርኢ ዘለና ውጽኢት ናቱ ድማ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ዳርጋ ኣብ ሓውሲ ዲናያል ነቲ ዘሎ ኩነታት ኣባይታ ዘለውን ከጥፍእ ዝደሊ ሓይሊ ዓይነት እዩ ዘሎ እዚ እቲ ኩነታት እቲ ኣብ ኣዲስ አበባ ዘሎ መንግስቲ ክገብሮ ዝግብኦ ዝነበረ እቲ ኣብ ትግራይ ዘሎ ሓድሽ መምሕዳሩ እንታይ ይገብራሉ ስምዑ ከፈረማቸው ውስጥ አንደኛው ያው እንደነገርኳችሁ ተመልካቾቻችን ብሔራዊ ምክክር ላይ እንድትሳተፍ በሚለው አብይ አህመድ ያስፈረማቸው ባለ 8.8ኛ አካባቢ ያለው ይመስለኛል ብሔራዊ ምክክር ላይ ክልሉ እንዲሳተፍ ማድረግ ነው ጀነራል ታደሰ ወረደ ተሳትፉሉ ሃገራዊ መድረክ ምክክር ተኻይደሎም እቲ ኣብ ከተማ አዲስ አበባ ዝተኻይደ ኮሚሽን ሃገራዊ ምክክር ዝተኻይደ ዘተም ንዝሓለፉ ክልተ ዓመታት ብዙሕ እናተባሃሉ ዝመጽዮም ይኹን እምበር ሃገራዊ ኮሚሽን ምክክር ብስንክቲ ኣብ ትግራይ ዝተኻይደ ኩናትን ድሕሪ ፕሪቶሪያውን ዝቐጸለ ፖለቲካዊ ቅልውላውን ኣብ ትግራይ ስሩሕ ክጅምር ከም ዘይካለ ዝገልጽ ኣብ ዋን ፕሬዚደንት ነበር ጊዜያዊ ምሕዳር ኣቶ ጌታቸው ረዳ ሕቶ ኣቕሪቦም መልሲ ከም ዘይረኸበ ዘዘኻኽረት መግለጺ ሕዝማን ፕሬዚደንት ጀነራል ታደሰ ወረደ ሕቶ ኣቕሪቡ መልሲ ይጽበ ከም ዘሎ ቅድሚ كم نريد لنا تسليتات كابد وتزلو زياتهم سي مخري يم دلو ولا نغست يم تداليهم دلو بمبال مسحاقن مزاربن ارست خوين زلي but anyway تي كنا تازلو تي تادس وردنا ابو خيدو خمس نبره አልጌታቸውና አቡ خمس ነበሩ ይዝንገር ሊሉ ነው የሚለው ወደ ወረደ ተሳተፋለህ አይደለም ሰውየው ግን ትግራይ እንደ ተወካይ አድርጎ ዜናው በሙሉ ታደሰ የተሳተፈበት በሚሉ አረስቶ ዜናው በሙሉ ያደረጉት እንደ ትልቅ ዜና ያደረጉት ትግራይ እንደተሳተፈች የትግራይ ክልል ጊዜያዊ አስተዳደር ፕሬዝዳንት የተሳተፉበት የአጀንዳ ማሰባሰብ ምዕራፍ ብሎ ታደሰ ወረደ ማንን ወክሎ ነው የተሳተፈው ከየት አመጣው ማን አሰባስቦ ወደ ወረደ ይዞት ሄደ ነው ማን ያሰባሰበለት ከማን ጋር ተነጋግሮ ነው የትኛው ቀበሌ የትኛው የሃይማኖት ተቋማት የትኛው ሲቪክ ማህበራት የትኛው ፖለቲካ ፓርቲዎች አሰባስበው የሰጡት አጀንዳ ነው
بحفشة تي تحدث ورده نابتي وعلى كيدو أزي تحدث ورده بعد ذلك زياو ممحدار درو مرقص ناتو ويون ناتو بوزيشن أكرا غارين يروح جيجن مستوم بعالقيت هاتشو قص مسأبي مستو موزو خفلو نابو قصو ناتس أقعي خيد كم زلون أكايدا ناتو دمار تقراي أكن دهنسات ويون حدنات ناي تقراي أب مفرراس ناي تقراي أب قدا كلوا كم زغل نابو قصو يدفق كم زلون يمزنقرو بحفشة ناي بحكي تقارو عبي بدهو قيموا مالو نز بدهو زي بخميك سقرويم اتحاده نتتقراي بستفل عليه من قدي كفروسون كودادقون زدل زلو مسير تراد ما زخوني يكون زمدنا نخي يقبر كأنك زفتن زلو تمس أبي دوموز ناي أبن جنزب ناي أبن أبل ناي أبن زبلع زلو مسير تراز قبر زلو زمدنا نمبتاخو تعميز قواي زلو بنصار تحاده تي أبي كفوز دل زلو حيل دما مسير تراز زلو زمدنا ونكلها كمان زمدنا ترى كونس إن إحنا سلامين عند الزبل أرتا سلام تبلك قال نقيج كم زلون إذا ما رؤي زخنا في الليل عن رجالنا بتي ناي كايدا تعد سورة دما مونغو خص عاد حرم صح أسبغس نبتنا أبي وجل يسمبر كم زلو زر ملكتات الله إزي بتصدقنا يا دسابة ميداوش ما موقع درجات إتقرأ حزب ችግር ላይ ያለ የተዘጋ መንገድ ተዘግቶ ቁሳቁስ እንዳይገባ ሸቀጣ እንዳይገባ ታግዶ ያለ ህዝብ ለዚህ ደረጃ በዚህ ደረጃ ትግራይን ህዝብ የሚያዋርድበት ምክንያት ምንድነው ካል ሰውየውን ገርሟቸዋል ሰውየው የፕሮፌሰር መስፍን የሚባሉት መስፍን አርአያም ገርሟቸዋል ወደ ታደሰ ወረደ የተገኘበት ነው አሉ መግለጫቸው ላይ ሌላ ነገር አላነሱ በደስታ ማለት አድምጧቸው ካልሰማችሁ እንደውም ዛሬ የትግራይ ክልል ጊዜያዊ መስተዳድር ሌተናል ጀነራል ታደሰ ወረደም ተገኝተዋል እና ይሄ ደግሞ የክልል ተሳታፊዎችን ቁጥር ቢያንስ በፌደራል ደረጃ ወደ 12 ያደርሰዋልና የመልካም ጅማሮ ነው በተለይ የሚባለው ማምከ ኢትዮጵያ ሄዶ ፖለቲካው በሙሉ ጠቅላላ አሁን ሁሉም ያጠነጠነው ወድ ወረደ ጀነራል ታደሰ ወረደ የተሳተፈበት የትግራይ ፕሬዝዳንት የተሳተፈበት እንደው በዚህ አጋጣሚ የትግራይ ዲያስፖራም ጭምር ለማግኘት ነው ጉጉታቸው ሌላው አሳትፈናል የትግራይ ዲያስፖራ አልተሳተፈም እና በዚህ አጋጣሚ ፕሮፌሰር عفشا جيم كتعوتي فتنو خمسة لويو اكسبوز قبرهم زلو ستالين I think اتخا العلا قداسين زلو يوم نته واحد ناي سيطان حيل زبلو زلو انتهي بلسلو زلو يسمعوا وابزي بدن بينا نصرح له ስለዚህ በዚህ ምንም ተሰከፈ ነገር ክሎና ይውል ሶ ምስ ኤርትራ ሰላም ይና እንደሊ እንተ ሰላም ካ አንሰራይና بفلاي افت حزبنا حزب يركب بغفي يخون كدولنا ازبلان ምንም ተሰከፈ ነገር ይውል ናይ ገላ አካል ፍቃድ ወዲና حتى نمزي ሰላም ንخسفن حزبنا حزب خراخب በቃ አንድላዩ خغبر ምንም ፉሊ ፍቃድ ወነ አየልዩ ይናምሱ بدن كم زتري ولا لهم تي ساتهم زبلوا زلو سلام ترايم زبلوا زلو تا سلام جن ناي بحقي الرجيك يا خوينا تزلانه فدرال منغستي دغري تخيبنا إدنا نهملينا تواجينا إنا ليتن كترن بزحات جغان حواتنا خفيلنا إنا بزحات جغان حواتنا أكالهم تقوديهم يوم بزح نبرتن هافتن تقراي بريسيو فتينا يكوننا تيفتنا إنا فتينا يكوننا نحنا ما ندلي دقنا نمهر نحنا ما ندلي حزبنا خعرفوا له خلمع نحنا ما ندلي يا أهلنا كحجن دحر مصع عدل تقارو بروح كون كمهارو دكاتر كونوا انجنيرات كونوا غوبزات نقاديتات كونوا عد خلمعو دقنا بسلام كعويلنا يا أهلنا بتزحلفنا 17 عامات مسواتينا نديمقراطي نسلام نلمعات قال اتينا بحق منغست ننبر بروخات حزبنا አይንደል ከም ትዝባሃለ ይኮነን ናይ ሰላም ህዝቢና እዚያ ስለሳናይና ክልተ ዓመት ሙሉ ለይትን ቀትርን ተዋቂና ኣብ ዓለም ተራእይ ዘይፈልጥ ዘይሓሰርዎ ብዙሓት ጀጋኑ ሕዋትና መናእሰይ ዘሊሎም ዘይፀገው ዓይን ኻሪ ኢኻውን ሰዎም ንቅድሚት ከስጉም እምበር ምስክርነት ንመሰል ዓርሰ ውሳኔኦም ንኽብሮምን ንመነቶምን ብዙሓት ጀጋኑ كسوء خلوا زمرح حدا سب سلزخونكو بمخنياتنا مرحنا واجينا يام مسوعتون كفيلم يتمنى يام باخينا يقرين مسوعتهم جن حجون
ገና ዘይተመለአ ነገር ኣሎ بسلاماو منقد مودعت خبصح ملع تغارو نصعر لنا حزون نصعر نقالس ممارت يبنا قدمونا يسلام حيلينا ثلاثه بيت السانديق تخيبنا تواجينا دو بيلنا بستفلالي منقد حزون داقم تاصنتات كتقصن زدل حيلتات كن كم زلو ملكتات يرالو تاصنتات كتقصن بعدين ندانچچونا سلام كننقص አይንخل تغيلنا حزون كم نريد لنا اتنا كوينات منفس بتي اصوا غيرو زغبرلهم زلو بخير كاتريو تخليقا سلازي تنا كوينات دبنا حجونا بتግራይ ينطلطل كم زلو ሀገራዊ ምክክር መንገድ ዘግቶ ሸቀጣ ሸቀጥ ወደ ትግራይ እንዳይገባ ከልክሎ ወርቅ በሰላም ነው የሚወጣው ከትግራይ የወርቅ ኢትዮጵያ ንግድ ባንክ እዛው እንትኑ ብሉ ወደ ኢትዮጵያ ወደ አዲስ አበባ ያው የሚጓዘው ወርቅ ችግር የለበት መንገድ ላይ አይዘጋም የኢትዮጵያ አየር መንገድ ላይ የሚዘጋው የለም ማንም የሚዘጋው የለም ቁፋሮ ላይ ማንም የሚከለክለው የለም ችግር የለም ወርቅ ዝም ብለ ማውጣት ይችላል በነፃ አሁን በነፃ መንቀሳቀስ የተፈቀደለት ትግራይ ውስጥ ወርቅ በነፃ እንቀሳቀሳው ወደ አዲስ አበባ ጫት በነፃ ወደ ትግራይ ይሄዳል ጫት እና ቢራ በነፃ ቢራ ከሆነ እለፉ ነው የሚባሉት የጭነ እቲ መንገዲ ዓጽይ ዘሎ አቢ አሕመድ ንዑይ ዝገልጽ ዘሎ ስታሊን ታይብላሎ ወርቅ ናይ ትግራይ ብሒቁ ናብ ውሽጢ ከኣቱ ዝኽልክሎ ሓይሊ የለን ከም ድሌቱ ይኸይዳሎ ካብ ትግራይ ካብ ኢትዮጵያ ዝመጽእ ግን ብጀካ ጫትን ቢራን ከም ድሌቶም ከም ዝሓልፉ ሕለፉ ብፍስሒ ከኣቱ ይደልይዎ ኣለው ኣብ መግቢ ወይ ካልእ መግቢ ግን ወይ ዝኾነ ይኹን ሎጂስቲክስ ግን ዓጽዮም መቐኒዮም ብዘይ ዝኾነ ይኹን ምኽንያት ስለዚ እዚ ኩነታት እዚ أبي أحمد عينت مراحل مخانو نتوم تجارو I don't know مالت بسألنا يرتراز عورو زلهم بر تكونتات ردو يونس وريون تكونتات يقداس بتاع الجندان توم جدجس بتاعمي استحالة على خاص لزقونه لازم نجارز نخطر داون بقليل نخطر داون كبيديو بحال زي عن طريق حجي مدوفت إيرام زحزولو زلو أكلات ناي تجراي هزبي أجندا كملسو زخلو أكلات أيكون زبت دقاقا من رقاقي سملنا مش عبيات أميتك زفتر صبوا نجرن هزب تجراي كل يخل تنايت فات حيلي بتدقاقامي ناوس مرا روكيت ناتوكسه نتنا إرترا سراويت بجدي ناب نوعلو المكلا خال قبل ناب تجراي بوردر حليفو آتي سلازي حزي بوادنا النت تجديدو زم زاتو እንኳን ተኾነ ትና ቦርደር ሓሊፉ ዘሎ ካብታት ሙሉ በሙሉ ጽምዶ ፈጢሮም ዝሓዙ እዚ ሰብ እዚ ከመይ ዝበለ ፈጣጥ መደናገር ምዃኑ ክትፈልጥዎ ኢለ ኣብ እቲ ኩናት ናይ ትግራይ ክግበር ከሎ ምስ ኣቦ ኮይኑ ነቶም ተጋሩ ንምጥፋእ ዝሰርሕ ዝነበረ ሕጂ ድማ ኣገይን ምስ ኤርትራ ዝምድና ዝተፈጥረ ድማ ዝኸዶ ዘሎ መንገዲ ኣብዚኣ ስታሊን መሊስሉ ነይሩ ብሃገርና ክንውዳእ ኢና ፈንጂ መከላከያ ሚኒስትር ኮይንካ ንዓ ሓግዘኒ በሎ ሕዚ ናይ መወዳእታ እያ ወልድያ በፂሖም ብቆቦ ግንባር ሰባቢሮም ወልድያ በፂሖም ኣድሕነኒ ናይ መወዳእታ እያ ሕዚ ይገርፉንን በሎ ኢሉ ኣብይ ኣሕመድ ንኣብርሃም ነጊሩ መወዳእታ ሰራዊት ኤርትራ ኮንቪንስ ገይሩ ዝግበር ንገብርና ኩሉ ዓይነት ውዕለታ ክንውዕል ኢና ኢሉ በዲያቦ ዘእተዎ ኣብርሃም በላይ እዩ ፀንቂቐ ዝፈቶ እዚ ኣረጋግፀ እየ ድማ ኣረጋግፀ እየ ሕዚ ናይ ተፈታው ህዝቢ ትግራይ ናይ ህዝቢ ትግራይ ሓላይ ናይ ህዝቢ ትግራይ ሓላይ ኮይኑ ሻዕብያ ደንቆረታት ንቅድሚ ተቐሚጡ ከምዚ ዝግበር ዘሎ መቸም ወዲ ወረዲ ደንቆረ ክብሎ ተብረፅ እንዲዩ ንመን ክዛረቦ ከም ዘሎ ይፈጥ መቸም ናይ ክኾነ ይኽእልን ኣነ ካብኡ ላዕሊ ክድንቁረ ይክእልን እየ ኣነ ኮንኩ ስታሊን ብዙሕ ነገር ኣገዳሲ ነገራት ዝገብር ዘሎ እቲ ኣብርሃም ዝበሃል ግን ከመይ ዝበለ ረሳሕ ፖለቲካ ክኽተል ዝኽእል ሓደገኛ ሰብ ምዃኑ እናበርሀ ዝኸይድ ዘሎ እቲ ኩነታት ግን ናይ ብሓቂ ኣብ ተጋሩ ዘሎ ኩነታት ናባና ንኸይሰግር ብዙሕ ስራሕ ከድልየና እዩ ብብዙሕ መንገዲ ድማ ፈተና የጋጥሞም ኣሎ ኣብዚ እውን ስምዑ እቲ ዘለዎም ሽግራት ብተፈላለየ መንገዲ ንዑ ዝምክት ዘረባ እዩ ዝዝረብ ዘሎ ግን ብጥንቃቐ ክረአ ዘለዎ እዩ ሻዕብያ ትግራይ ውስጥ ገብቶ የፈጸመው በደል ጥፋት
ምንም ይቅር የማይባል ነገር ነው ሻዕቢያ የፈጸመው ነው እያልኩ ያለሁት ምንም ይቅር የማይባል ነገር ነው እና ከዚህ ኃይል ጋር ጽምዶ ወይ ቅንጅት በመፍጠር እንደገና كم تريد لهم إذا خا مرعى خين والله أنصار منكس إيرترا أنصار إيرترا زكبر زخونة يكون مجابايا نوع مرعى سل زخونة عدمية بتمرعى كي تعدم يدمت actually كي تعدم نزكونتات نايس أمدان مفراس full force تي هذا كابتوم كرهنتنا بالإيرترا زلوا ويو نزكونتات زدما بزل على حبة ندارينا تبهله زقايا لا زلوا قداينا نرزلنا نتحسس بيوجن again كل نجار دما استبعد كاكتريو زلكايو إيرتراوين دما هذا عبي تمهرتي تخفيت لنا زلوا نزل كونتات زي استبهلنا كريا كن كلالنا نغصب أبزون كال أبزوان سمدا دما بخال زمت أنا زل نجار دما نرمزي وصل زخنا منسي نسيلون قال ما زينا حميتان كنتو صلاة زوري طرحي أنا ذامن ولدو خانة من أمنة إساس تقرأ يبدي دابون ندانو ملس انتاي حافظ له نبيته سو انتاي حافظ نيون انتاي مسنا كايدو اذي ايدم مورت انت زغور نيرم صبو نيرو ولا دو قصركا قمشي حنكلن ذا عينتو بوليتيكا مدر يبلك ازلو بندانو نكو توسي بنيم كيد منبر ايرتراو بحال زيغا كيدن كاب عدم حرا كاب عقامي كاب غوندر كاب تግራይ ዝኸድዮም ወለድ ናይ እንኡ ኸዓነ ናይ ቤቴና استريو دلهم نملس حودي ولا بيتسبيو بقى لنكنا نز فيديوهات ناتو كل اليوم زبلوا زلوا again انتي سلازي بلايتم ابنا ابي بروباغانديسس وببزي هم شرط قبروا إيرتراو زبالو كيلن كاب تግራይ ዝኸድዮም هي تم تግራይ كاب سمايان ودي وሪዶም أمحارو سيماوي خاتبال سيماويان كاب يمن يمزيم كاب سماي طبيلن وሪዶም كاب يمن بإيرترا ገይሮም لا يكون حليفهم تاريخ كات خكل تقينو انتي مالتي ግን نتا إيرتراو زيركا كمي ገይርካ ተጥቃ እዚያ ድማ ዊና ግን አላዊት ጽምደሎ ካላሎ ኩሉ ጽቡቅ እዩ የኤርትራው ክብረታት ንሃረምታ ግን አይኮነ በዓል እዚ ግን አገይ እዚ ዘረባዚ ነቲ ጽምደን መፍራስ ኢሎም ዝገብርዎ ዘለው እዮም ንኹሉ ፈፈላሊና ነቶም ተንኮል ክዘሩ ዝፍትኑ ዘለው we hit them there exact ላብታናቶም ሪስፖንስ ክንባ ማለና ወላ ተጓሉን ለንቀነ ተፈኒያላ ናይ ጓሉን መለስ ማለት እዚ I don't know for whatever reason ብዙ ጊዜ የምሸር ዝገብርዎ ዘለው درجة حافش أو رديت كتوريات خلي فكان نسلام زد اللي كل نجار نجبر لنا ولا معراو تجري يكون دو تجري يكون إيروبي يكون توريرنا هالو هزبنا تساقين هالو كاف ناكينات كم رح كاف زقل عينة بوليتيكا ناكينات كم رح كاف زقل عينة متجهة يكون جله نقطة أبيز لك درجة كل سبب أو تجري زردن تحرق يحكي كم عينة زروات هاتي تسمع سلزي وي مسرت هذا قرن فلا يالله دي خطوة زل خفتي ترى هزون أفتي إليت زبال من الله شو مودة تقول موسيقى أنتاي مالتي اللي قلت لنا سلام زيد اللي جزاء دربي إزولكم بر سلام زيد اللي هزبي اللي يقولكم جزاء درب خم جزاء درب جن سلام زد اللي مثلاً لمعت زبال زد اللي مثلاً ناي كويناتن بزبزان استمسرت ناي قطوة وسرعات خسرتي يسرع زلو تقوى ፖለቲካው ቀውስ ዚያ ጓሉን መለስያ እቲ ፖለቲካው ነውጽ ናይቲ ትግራይ ዝበሃል ናይ በሐቂ ምናልባት ሓደ ኣብዚያ ዝገለጻ ምሳ ታሒዝና ክንውድ ንኽእሊና خنلو ናይ ምዕራባውያን ኣብ ኣሜሪካ ይኹም ኢልካ ይቅርሐዮ ኣብ ኣሜሪካ ይኹም ኢልካ ይፅሓፍ ኢለ ተባሃለ ኣብዙ ግን ንባዕልና ኸድና ክስና ንሶም ዘይገብርዎ ዲሞክራሲ ብስርኸ ዲሞክራሲ ኣሎ ድዮ ዓለም ምሳሌ ኣብ ኣሜሪካ ክትነብር ዘለካ ስኻ ዲሞክራሲ ናይ ምዕራባውያን ንባዕሎም ኣለዎም እዩ ዝበሃል ኣብ ኣሜሪካ ግን ኣነ ኣሜሪካ እውን ትትኸውን ዲሞክራሲያዊት እያ ግን ኣይኣምን ቢኮዝ ናይ ባዕላ ፕሬዚደንት ኣብ ኣደባባይ ብጥይት ክትቀትል ኣብ 21 ክፍለ ዘመን እትምኩር ሃገር እያ ዲሞክራሲ ዲናይ ዲሞክራሲ ሆምሪ ዲሞክራሲ ካፒታል ተውሪድ ወንዲ ትራምፕ ናይ ትራምፕ ደገፍቲ ትዝክሮ እንዲኻ ኣውረር ወንዶ ኮንግረስ ደውረር ወጣችም ትዝክሮ እንዲኻ እሞታ ዲስ ደጋ ዘሎ መስሊካ ዲሞክራሲ ልክ ኣሎ ዲሞክራሲ ይሃሉ ኣይብልና ኣነ ዲሞክራሲ ይሃሉ ዲሞክራሲ ግን ብልክዑ ክኸውን ኣለዎ ንህዝቢ ዝጠቅም ዲሞክራሲ ካ ትገብር
ህዝብ ማ እዩ ዘልዮ ፅሩይ ማይ መብራህቲ እዩ ዘልዮ አወዳድር ትምህርቲ የልዮ ከይሓምም ሕክምናን ሙሩፅ ሆስፒታላት የልዮ ተመራማራይን ሃገሩ ዝጠቅም ትውልድ ክትሃንፅ ዘለካ መሰሉ ተኽብረሉ ግዴቱ እውን ከክብር ትገብሮ ኣብዚ እኮ ዘይሰረቅና ኢሎም ዝወኽዩ ሰባት ኣለው ምስራቅስ ከም ሕጋዊ መንገዲ ገይሮም ዝወሰድዎ ሰባት ሪጎ ተዘረባ ዲሞክራሲያ መወዳእታ መሰላት ደቂ ሰባት ብኣፎም ንክልፍልፉ ምግባር ጥራይ ዘይኮነ መሰል ማለት ንክመሃር ንክምዕብል ንክነብር ብሰላም ወፊሩ ንክኣቱ ነዚታት ምስ ኣረጋገፅካ ኣብቲ ናይ ዘረባን ካልእን ብዘረባ ዝህነፅ ሃገር የለን ብስራሕ ዝህነፅ ሃገር እዩ ዘሎ ናይ ስራሕ መንፈስን ንሰብ ክሰርሕን ክምዕብልን ጥራይ ዕድል ክትከፍተሉላ ከዓ ኣነ ቡየ ዝልክዖት ዲሞክራሲ ዝበሃል ሲንጋፖር ብናይ ኣሜሪካ መለክዕ ዲሞክራሲ ይኮነን ግን ካብቶም ዲሞክራሲያውያን ዝበለፀ ህይወት እዩ ዘለዎ እዚኣ ጥራይ ኣስተውዕሉ እቲ ካልእ ቀሲልካ ክብፅሕ ይኽእል መጀመርያ ግን ንህዝቢ ቀረባት ክትገብረሉ ክትፅዕር ኣለካ ኣብኡ ኣነ እውን ምስ ዝሰማማዕ ናይ መወዳእታ ብዛዕባ ትግራይ ኣብናትና ከይሰገርና ከለና ዋላ ይኣኽለና ድሓን ሓንቲ ናይ መወዳእታ ኣብዚኣ ለንቀነ ኣነ ፖስት ገይረያ ዘለኹ ከርእየኩም እየ ባላንስ የሚገባው እንኳን እንዲበር ከፍተለት አይደለም በቱቦ ውስጥ ይገባል የምልህ በጣም ሶፊስቲኬትድ የሆነ የስለላ ተቋም ያለው ድርጅት ነው ሻዕቢያ ከበረሃው ጊዜ ጀምሮ በአንድ የላውንቸር ጥይት እኮ 20 ሺህ ጦር ባላንስ የሚያስፉ ናቸው አመት ላይ የነበረ ጦር 20 ሺህ ነው የራሻ ጀነራል ምናምን የነበረው ያን ጦርነት ግን ያበላሹት በአንድ አርቢጂ ነው በአንድ ላውንቸር አንድ እዚ ሰብ እዚ ንኢትዮጵያውያን ቤላ ገይሩ ዝነግሮም ዘሎ ንመንግስቲ ኤርትራ ንዒቁ ኣተሓሒቱ ዝርኢ ንጥፍኣቱ ዝቕፅል እዩ ባዕልና ደው ህዝቢ ከመይ ወዲኦም እሞ ብሓንቲ ተኽሲ ንሓንቲ ቦታ በምህራም ግንባር ምሉእ ዘፍረሱ እዮም ያ 18 ደቂቃ ኣብ ኤርፖርት ናይ ኤርትራ ዘጋጠመ ታሪክ እዩ ዝነግሮም ዘሎ ንኤርትራ ኣቃሊሉ ዝርኢ ንጥፍኣቱ ዝቕልጥፍ እዩ ንጥፍኣቱ ዘቀላጥፍ እዩ ስለያ ናይ ኤርትራ ዝንዕቕ ድማ ንጥፍኣቱ ዘቀላጥፍ እዩ ብምባል እዩ ዝነግሮም ዘሎ ንዓ ተቐቢላ ኣነ ድማ እንታይ ኢለዮም Eritrea, the nation where aggressors come to die but never speak of it. ኤርትራ ጸላእታ ንጥፍኣቶም ኢሎም ዝገሹላ ዓዲ ታሪኾም ድማ ዘይንገረሉ ቦታ እዩ እዚ ታሪኾም ኣይዝረበሉን እዩ ናብ ኤርትራ ዝኸደ ወራሪ ብፍላይ ካብ ኢትዮጵያ ጥቕሲ እውን ኣለዎም ኢለ ጠቒሰ ኣለኹ ኢቭን ገለ ምስክርነት ናይ ኢትዮጵያውያን ጠቒስና ኢና ኣብ ኢትዮጵያ ወደ ሰሜን እየሄደ ኣይመለሱም ዝበሃል ዘረባ ኣሎ ቀፂልካ እውን ለንቀነ ሰምዖ ዝቐናና ናይ ቤርሙዳ ትሪያንግል ተባሂሉ ዝግለጽ ናይ ኢትዮጵያውያን ኤርትራ ምዃኑ እዮም ዝገልጹ ምናልባት ነቶም ዘይፈልጡ ታሪክ ንምምሃር ኢለ ፀሓፍኮ እያ here's what's why the reputation stands here today and tomorrow ዛዕባ ኤርትራ ዘሎ መረዳእታ ትማልት ራድዮ ኮነስ ሎሚ ንፅባሕ እውን ከምኡ ክኸውን ምዃኑ መጀመርያ Eritrea's army and intelligence knows their enemies better than they know themselves ሰራዊት ናይ ኤርትራ ከምኡ ስለያ ናይ ኤርትራ ንፀላይ ካብቲ ፀላይ ንነብሱ ዝፈልጦ ንላዕሊ ምስ ፈለጡ ወይም ዝኾነ ምንቅስቃስ ዝገብሩ ዝኩሉ ሰውራዊ ምንቅስቃስ ናትና ናይ ፍንቅል ድዩ ናይ ናደው ድዩ ኩለን ተሪኻዮ ሓያል ዝኾነ ስለያ ምስ ተኻየደ ስጉምቲ ዝግበር ዝነበረ እዩ 18 ደቂቃ ብዘይ ስለያ ትርጉም ኣይመሃለዎን ስለዚ ስለያ ናይ ኤርትራ ልዕሊ ማንም ክሰርሕ ዝኽእል ምዃኑ እቲ ሰብ ይምስክረሉ ነይሩ ኣነ ድማ ንፀላይ ኣብ ዘበነ ኣቢ እቲ ዝቐለለ ስራሕ ንመንግስቲ ኤርትራ ማይ ብስለያ ክኸውን ዝኽእል ምክንያቱ ሃገሩ ክከላኸል ዘይክእል ብሸፋቱ ኣብ ውሽጢ ዓዱ ኩናት ዝካየደሉ ዘሎ ኣብ ውሽጢ ዓዱ ብረት ሒዞም ከጥፍዎ ዝፍትኑ ዘለዎ ኩነታት እውን ስለ ዝኾነ ስለዚ defense is not just a right it's a duty ኤርትራ ምክልኻል ድማ መሰልጥ ራድዮ ኮነስ ግዴታ እውን እዩ ከምኡ ድማ Eritrea's terrain is a fortress it favors defenders and it separates the sons of the land from intruder መሬት ናይ ኤርትራ ድማ ንባዕሉ ድፋዕ እዩ መሬት ናይ ኤርትራ ሰራዊት ናይ ኤርትራ ህዝቢ ኤርትራ ጽቡቕ ገይሩ መሬት ዝፈልጥ እሱ ድማ ነቶም ጸላእቲ ኩሉ ግዜ ግዳይ ዝገብሮም እዩ እቲ መሬት እውን ባዕሉ ተዋጋኣይ ኢለ ኣለኹ ንህዝቢ ዝፈልጥ ንጸላእቱ ግን ኣብ ምጥፋዕ ዓብ ኣበርክቶ ዘለዎ እዩ ካልእ ድማ ሻዕብያ ኢሎም እዮም ፀርፉና እቲ ሻዕብያ ዘይምርድኦም እዩ ሻዕብያ ማለት ሰራዊት ናይ ኤርትራ ኣካል ናይ ህዝቢ ምዃኑ እዩ ዝገልጽ ስለዚ ምስቲ ህዝቢ ዝተዋሰበ ሰራዊት ምዃኑ ካብ ህዝቢ ዝምንጩ ሰራዊት ምዃኑ ዘይምርዳእ ዝፈጠሮ ፀገም ምዃኑ ስለዚ the soul of the people in uniform ስለዚ deeply embedded in every village every mountain every heart ስለዚ ሰራዊት ናይ ኤርትራ ልዕሊ ማንም ምስ ህዝቢ ዝተዋሰበ ኣብ ህዝቢ ዝነብር ህዝቢ ዝሓይሉ ዝኾነ ሰራዊት ከም ዘለዎ ዋላ እንኳ ላይ ተፀርፊ ናይታ ኤርትራ ሻዕብያ ስለ ዝበሃል ምስ ህዝቢ ዝተኣሳሰረ ሰራዊት ምዃኑ with decades of hard-earned battlefield experience Eritrea knows exactly how to win wars not just fight them ምስቲ ኩሉ ተመክሮ ናይ ሰውራ ሕጂ ዘሎ ኤርትራ ንክትዋጋእ ደይኮነስ ዝተዋጋእቶ ኩናት ብኸመይ ከም ትስዕሮን ከም ትውድኦን ፅቡቅ ጌራ ትፈልጥ ሃገር እያ so let's be clear ናይ ኣብይ ኣሕመድ ኣብ ጥፍኣቱ ወይ እውን ናብ ዕንወት ገፁ ዝጓየ ዘሎ
بس إيرترا كوينات بزجبر history will repeat itself تاريخ يخدقم بس at this time it may bring down what is left of Ethiopia's empire من البعض زكينات زندحرك جبر خوينو عبت راي كونن كله إتا empire نا إثيوبيا ونبعلا كتبتاتنا اللي تخل أدل كم زلوا Eritrea seeks peace but it always ready to defend its sovereignty decisively ስለዚ ኤርትራ ሰላም እያ ትደሊ ብዝኾነ ይኹን ፀገማት ግን ብፀብለልትነት ክትውድእ ትኽእል ዓቕሚ ዘለዋ እያ ምኽሪ ነቲ ኣብን ነቲ ኤኮ ቻምበርናቱን ከዓ ዶንት ሚስቴክ ኤሪትሪያ ሳይለንስ ፎር ዊክነስ ናይ ኤርትራ ስቕታን ህድኣትን ብድኻምነን ተንቢብካዮ ናትካ ጥፋኣትካ እዩ learn from your history before you plunge the whole region into catastrophe ስለዚ ካብ ታሪኽካ ክትምሃር ተስፋ ንገብር ነቲ ዞባ ኣብ ዘይተደልየ ዓዘቕቲ ከየእተኻዮ ከለኻ ኢለ ሓንቲ ቪድዮ እውን ኣላ ዘዝሩዋ ዘሎ ጀነራላት ናይ ኤርትራ ኣሪጎም እዮም በቃ ተዳኺሞም እዮም ኢሎም ዘብልዋ ዘለው ብምሩኻት ዝምራሕ ዘሎ ሰራዊት ሒዝካሲ ነቶም ማሪኽዎም ዝነበረ ሰራዊት እንታይ ዓይነት ሰራዊት ምሩኻት ዘሰልጥንዎ ዘሎ ሰራዊት ንዑ ተኣማሚንካሲ እቶም ዝማርኹን ታሪክ ዝሰርሑ ዝነበሩንሲ ገለ ከፍርዩ ከም ዘይክእሉ ወይ እውን ነቲ ብቅዓቶም ናብ ካልእ ወለዶ ከስግርዎ ከም ዘይክእሉ ጌርካ ምግማት ናይ ድንቁርና ናይ ኣብን ኣዳኸርትናቱን እዩ but again let them make the mistake መመሊሶም ትጌጋ ይፈጽምዎ እቲ ኩነታት ድማ ቤላ ገይሩ ኣብ ቅድሚት ሓሊፉ ክፀንሖም እዩ ንሕና ካብኡ ንሳቶም ባዕሎም ይመሃርዎ ጥራይ ፍጹም በፍጹም ሰባይ አዲስ አበባና አስመራ እናወዳደር አዲስ አበባና አስመራ የሚወዳደር አይደለም የሚወዳደር በጸጥታ ማለት ነው በጸጥታ ምን በፍጹም ሰባይ አንድ እኔ እንግዲህ አዲስ አበባ ያላችሁ ተመልካቾች ታውቁታላችሁ ቴሌፎን ይዛችሁ ወደ ውጭ ስትወጡ ይሄ ዘመናዊ የሆነ ቴሌፎን ሁለተኛ ቴሌፎን ነው ይዘው የሚመጡት ብዙ ሰው ቤት ሲሆኑ ዘመናዊ ቴሌፎን ይጠቀማሉ ይሄ ስታሊን ገለ ካብቲ ካብ ኤርትራ ብዙሕ ጽቡቕ ዝኾነ ምስክርነት እንዲዝህብ ዘሎ ኢትዮጵያን ኣዲስ አበባን ኣስመራን ዝወዳደሩ ይኮኑን ብጸጥታ ክንሪኦ ከለና ኢሉ ኣብ ኣዲስ አበባ ዘሎ ህዝቢ ክልተ ቴሌፎን ይድሕዝ ኣብ ገዝኡ ኖርማል ዝማዕበለ ቴሌፎን ክጥቀም ይኽእል ይደገ ክወፅእ ከሎ ግን ናይ ምስራቅ ክለ ስለ ዘሎ ሕማቕ ቴሌፎን ሒዙ ንኽድውል ወይ ገለ ዝወፅእ ኣብ ኤርትራ ግን ከምቲ ወትሩ ንብሎ ቴሌፎንን ደቂ ኣንስትዮ ብፍላይ ኣብ ዳሕሪ ዋጅበአን ገይረን ሪላክስ ኮይነን ዝኸዳሉ ዓዲ ምዃኑ የርእየን ተመስኪረ ናይ ብሓቂ ዝተገሪመ እቲ ፀጥታን ሰላምን ድሕሪ ፍርቂ ለይቲ እውን እንትኾነ ደቂ ኣንስትዮ ብሰላም ናብ ዝደለይዎ ዝኸድኦ እናበለ ኣብነት ብኣብነት ናሰነ ኣብነት ድሕሪ ኣብነት ናወሰኸ ጽቡቕ ዝኾነ መብርሂ ይዝህብ ዘሎ ዓብ ኦድየንስ እዩ ዘለዎ ከባቢ 60,000 ሰባት ክሳብ 100,000 ሰብ ይድርዮ ዘሎ እዚ ቪድዮታት እዚ ንዑ ዝርኢ ዘሎ ዝበዝሐ ድማ ኤርትራዊ ይኮነን ኢትዮጵያዊ ትግራዋይ ክኸውን ይኽእል እዩ ልዕሊ ኩሉ ድማ ኣንጻር ኤርትራ ሕማቕ ዝኾነ ስእሊ ዝነበሮን ሕማቕ ፕሮፓጋንዳ ዝሰምዕ ዝነበረ ህዝብን ስለ ዝኾነ ካብኡ ዝሰምዕ ዘሎ ኤርትራ ልዑል ኣገዳስነት ዘሎ ሓበሬታ እዩ ክብሪ ኣለና ድማ ከምዚ ዓይነት ምስክርነት ካብ ኤርትራ ሒዙ ክወፅእ ብምኽኣሉ ኣብ መወዳእታ እንታይ እዮም ዝብሉ ለባማት እቲ ዝበለፀ ዘረባ እቲ ቀንዲ ዝፀልዓካ ዝነበረ ንሱ ክዛረቦ እንትጀሚሩ ጥራይ ሾክ ዝገብር ንሰብ እዚ ኣንጻርካ ብዙሕ ዝዘረብ ዝነበረ ብዛዕባኻ ፅቡቅ ክዛረብ ተጀሚሩ ዝለዓለ ፅልዋ ዝገብረልካ ንሱ እዩ ምናልባት ከወዳድር ኣይደልን እየ ክርስቶስ ካብቶም ኩሎም ምስ ዝነበሩ ንጳውሎስ ክመርፆ ከሎ ጳውሎስ ኮን ክርስቲያን ይደሳድድ ነይሩ ግን ብዓብ ሓይሊ ስለ ደሳዶም ዝነበረ ነዚ ልቡን ተቐይረዮ ዝበዝሐ ነቲ ሃይማኖት ዝያደ ነቲ እምነት ክርስትና ዝያደ ክሰብ ከለይ ብምባል ንጳውሎስ ቀይርዎ ከምኡ ድማ ስታሊን ከም ጳውሎስ ይብለኩም የለውን ኣብነት ንኽበኩም ኢለ ስታሊን ድማ ካብቲ ዝነበሮ መንገዲ ቀይሩ ዝሰርሖ ዘሎ ስራሕ ዓብ ኣስተዋፅኦ ኣሎ ሓንቲ ኣብዚኣ ነቶም ህዝቢ ዘራዮም ኣብታ ድርፎ ከይዱ እቲ ህዝቢ ብኡ ዘሎ ተዓድታት ኣነ ናይ ፈልጣነ ነይረ ቁልቁለትን ዓቐበትን ስለ ዝኾነ ብሽክሌታ ናቶም ኣብዚ ቦታ እዚ ኣብ ድርፎ ኣሲሮም ከም ዝገጥፍዎን ማንም ሰራቂ ከም ዘየለን ክወዘልና ኢሎም ስለዘይኣምኑ ኣብኡ ገዲፎሞ ናብ ዓዶም ከይዶም ነይሮም ተመሊሶም ሽዑ ናብ ኣስመራ ክኸዱ ከለዉ ነተን ብሽክሌታታት ይወስድዎን እየን እናበለ ንመብዛሕትኡ ሰማዒ ከገርም ዝኽእል ሓደ ፃዕዳ እውን ኣብ ኤርትራ ኣትዩ ተመሳሳሊ ስርቂ ከም ዘይብሉ ብዚ ከተማ ብሽክሌቱ ከፊትዎ ከም ዝኸደን ብካልእ ኢትዮጵያውያን ድማ ብዙሕ ሪኣክት ይግበረሉ ከም ዘሎ ንሪኢና ፀጥታን ሰላምን ድማ እቲ ዝበለፀ ዝሽየጥ ሓሳብ እዩ ስለዚ እዚ ናብ ካልኦት ብምስጋሩ ዓብ ክብሪ ኣለኒ የቐኒየልና ንስታሊን ክብል ይደሊ ናይ ሎማ ርእስቲ ኣብዚ ክውድየ ላይክ ግበሩ ሰፖርት ግበሩ ደገፍኩም ኣይተውሕዱ እናበልኩ ናይ ሎማ ርእስቲ ኣብዚ ክዛዘም ክፍትነ ምዛ ቪድዮ ድማ ምዛ ሙዚቃ ክገድፈኩም